ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇرچە ئاڭلاپ، ئوقۇپ، يېزىپ چۈشىنەلەيدىغان قېرىنداشلىرىم. ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇندىن كېيىنكى ۋاقتى، بۇ دۇنيالىقى، ئۇ دۇنيالىكى، ئاخىرەتتىكى ھەر ئىككى ئالەمنىكى خەيرلىك بولسۇن. ئاللا سۇبھانەھۇ تائالا ھەممىڭلارنىڭكى ھاياتىغا مەنا، يەنى ھاياتىمىزنىڭ، بۇ دۇنيامىزنىڭ روھى بولغان قۇرئانى كەرىم بويىچە ئىنشائاللا ھاياتىمىزغا ئاللا سۇبھانەھۇ تائالا ھاياتىمىزنى شۇنىڭ بىلەن تېخىمۇ مەنالىق قىلىشقا نېسىپ قىلسۇن، قەدىرلىك قېرىنداشلار. ھازىر ئاۋازىم قانداقراق چىقىۋاتىدۇ دېسەم، ھەر ھالدا بۇ يەردە تىڭشىدىم. ناھايىتى پېچەت چىقىۋاتىدۇ. مېنىڭ كۈچۈم، بىزنىڭ كۈچىمىز مۇشۇنچىلىك، قەدىرلىك قېرىنداشلار. بىر تۈزۈك بىر مىكروفونىمىز يوق. ئەمما قىلغان گەپلىرىمىز ياكى بولمىسا قىلماقچى بولغان ئىشلىرىمىز نۇرغۇن ئادەملەرنىڭكى، بەزىلىرىنىڭكى كېچىلىرىنى ئۇيقۇسىز ۋە ياكى بولمىسا بىنورمال ھالەتلەرنى شەكىللەندۈرىدىغان ياكى بولمىسا بەكلام ئۆزىنى تۇتالماي، مەندە ياكى بىزدە يوق بولمىغان گەپلەرنى بىزدە بار دەپ چاپلاشقا سەۋەبچى بولۇپ قالىدىغان بەزى گەپلەرنى، ئىشلارنى قىلىپ سالىمىز، ئەمدى قىلىۋاتىمىز. چۈنكى ھەر بىر ئىنسان ئۆزىنىڭ قىلغان ئىشىدىن ئۆزى سورىلىدۇ ئەمدىچۇ. ئۇنىڭغا باشقا بىر ئىنسان ئۇنىڭكى قىلغان ئىشىدىن سوراققا، سوئالغا تارتىلمايدۇ. مېنىڭ قولۇمدىكى مۇشۇ مىكروفون. مۇشۇنىمۇ بىر قانچە ئاي بۇرۇن كۆرگەنتىم، بىر ئاي بۇرۇن. بۇندىنمۇ ياخشىراقى بارمىكىن دەپ ئىزدەپ باقتىم. ئاخىرى يەنە مۇشۇنى مىكروفوننى ئېلىشقا توغرا كەلدى، قەدىرلىك قېرىنداشلار. چۈنكى بىزنىڭكى ئاۋازىمىزنى ئاللا سۇبھانەھۇ تائالا بىزنىڭ تېنىمىزنى، بىزنىڭ ۋۇجۇدىمىزنى بىزگە ئامانەت قىلدى. بىز بۇ ئامانەتنىڭكى زاكىتىنى ئۆتۈشىمىز كېرەك. ھەر بىر ئىنسان ئۆزىنىڭكى زاكىتىنى، ھاياتىنىڭكى زاكىتىنى ئۆتەش ئۈچۈن ئۇنىڭدىن كېيىن، ئەگەر شۇنداق بىر ئاڭ پەيدا بولسا شۇ ئىنساندا، ئۇنىڭدىن كېيىن ئۇ قەرزنى، يەنى ئەددىن، دىن دېگەن، دەين دېگەن، قەرز دېگەن مەنىسىمۇ بولىدۇ، بار ئەمدى دىننىڭچۇ. مەيلى دىن ياكى دىنغا ئالاقىسىز بولغان تەقدىردىمۇ، بۇ دۇنيادا ياشىغان ھەرقانداق بىر ئىنسان ئۆزىنىڭ ھاياتىغا بىر مەنا قوشۇش ئۈچۈن ئۆزى بىر نەرسىگە ئاتىلىشى كېرەك. ئەمما ئاتانغان نەرسىمىز توغرا ياكى خاتالىقىنى ئۆزىمىز ئەمەس، ئۇنى ئاللاھ بەلگىلەيدۇ. ئاللاھنىڭ قۇرئان كىتابى بولغان قۇرئانى كەرىم، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتى، بۇلار بەلگىلەيدۇ ئەمدىچۇ. ئاندا بولغان ئىكەن، شۇڭا بىرسىنى ئاق ياكى كۆك دېيىش ئۈچۈن، بىر نەرسىنى توغرا يا خاتا دېيىش ئۈچۈن، قولىمىزدا ئاشۇنىڭغا ئوخشاش، يەنى ھەقىقەت بولغان، يەنى قۇرئاندىكى ئايەتلەر، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۈننەتلىرىگە ئۇيغۇن بولغان نەرسىلەر بولۇشى كېرەك. شۇڭا ئەمدى بۇ مەن گەپنىڭ بېشىدىلا ھېلىقى پىكىر نېمىسىگە، ئىختىلاپىغا يېقىن گەپنى قىلىشنى خالىمايمەن. ئانداق بولۇپ كېتىشىنىمۇ ياقتۇرمايمەن. ما ۋىدېئونى ئۈستىدە قارىساڭلار، مەن چىقارغان ئېلان نېمىتى دېسەڭلار، مەن قايتىدىن بىر ئوقۇپ بېرەي. قېرىنداشلار ئۇنى باشقا يەرلەرگە ئەكېتىپ، ئۆزىنىڭ قۇرغۇ خىياللىرى بويىچە بىر خىيالنى تۇرغۇزۇۋېلىپ، ئۇنىڭ ئۈستىدىن مۇشۇ ئادەم شۇ، مۇشۇ نەرسە شۇ دەپ، ئۇنى شەيتانلاشتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۆزى قورقا، ۋەھىمە پەيدا قىلىپچۇ، بەك بىئارام بولۇپ كېتىۋاتىدۇ. مەن ھېچقانداق بىر نەرسە بولماقلىق، مەن بىئارام بولماقلىق، چۈنكى مەن كۆنۈپ كەتتىم. بىز كۆنۈپ كەتتۇق، نەچچە يىلدىن ياڭزا تىڭشاۋاتىمىز بۇنداق گەپلەرنىچۇ. شۇڭا ئەمدى مېۋىلىك دەرەخكە تاش ئاتىمىز. مېۋىسىز دەرەخكە ھېچكىم تاش ئاتمايدۇ. شۇڭا مەن ئۆزۈمنى مېۋىلىك دەرەخ دەپ قارىمايمەن، ئەمما مېۋە بېرىشكە تىرىشىمەن، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن ئەتىكى ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ يىغىنى ئۈچۈن بالىلار بىلەن ھەيئەتلەر بىر يەرگە كېلىپ ئولتۇرغانتۇق. يىغىننى باشلاشتىن بۇرۇن بىز ھەر بىرىمىز ئۆزىمىزنىڭ ۋاتساپ گۇرۇپپىدىكى ۋاتساپ تېلېفون دەپتىرىدىكى قېرىنداشلارغا 5 مىنۇتنىڭ ئىچىدە مۇشۇ دوپپا بايرىمىمىزنى، دوپپىنى كىيىشىپ كېلەيلى دېگەن ئۇچۇرنى تارقىتايلى دېدى. مەن ئىشقىلىپ سانىمىدىم قانچىلىك ئادەمگە تارقاتقانلىقىمنى، بەلكىم 70-80 ئادەمگە تارقاتقان بولۇشۇم مۇمكىن. شۇلارنىڭ ئىچىدە بىر قېرىندىشىمىزدىن مۇنداق بىر جاۋاب كەلدى. مەن بۇنى تىڭشاتسام، كىمنىڭ ئىكەنلىكىنى باشقىلار ئۇقۇپ قالىدۇ. ئۇقۇپ قېلىپ، سەن مۇشۇ ئۆزلىرى قوش تىرناق ئىچىدە رەسىم، ھېلىقى مېنى سەتلەشتۈرۈپ نېمە قىلىۋالغان، مىللەتنىڭ خائىنى، ۋەتەننىڭ بىژنىمىسى، ئۇتى بۇتى دەپچۇ، شىئە، ھېلىقى باب ۋاھابىي، ھېلىقى باب ھىزبۇت تەھرىر، ھېلىقى باب باشقا بىر نەرسە دەپ، مەندە يوق بولمىغان نەرسىلەرنى، قارىلارنى چاپلاپ قالغان قېرىنداشلار بەلكىم ئا بۇرادەرگە ئىچى ئاغرىپ، سەن بۇ ئادەمنى تونۇمايدىكەنسەن دەپ، ئەمدى ئا ئادەمنى بىئارام قىلىشى مۇمكىن. شۇڭا مەن ئۇنىڭكى نېمىسىنى ئوقۇمايمەن. ئەمما مەزمۇنىنى دەپ بېرەي. بۈگۈن ئۇيغۇر، 5-ئاينىڭكى 5-كۈنى ئۇيغۇرلارنىڭكى دوپپا بايرىمى دېگەن بىر بايرامنى 2010-يىلنىڭ يېڭىقىسى رەسمىيلەشتۈرۈپ، قېرىنداشلار، دۇنيانىڭ ھەر قايسى يېرىدىكى قېرىنداشلار بۇنى قۇتلۇقلاۋاتىدۇ. شۇڭلاشقا مەن ھازىر دوپپىنى كىيمەي تۇرۇپ باشلىدىم. قولۇمدا مىكروفون بار. ئەنە بۇ دوپپا دېگەن نەرسە، مەن تۈركلەرگە بۇ نېمە دەپ سورىدى مەندىنچۇ تۈركلەر. دوپپا. بۇنىڭ ئىسمى دوپپا. مەن باشقا بىر شىركەتتە، ئىشنى تاشلاپ چىقىپ كەتكەن شىركەت، لېكىن ناھايىتى ياخشى شىركەتتى. شۇ شىركەتتە ئىشلىگەن ۋاقتىمدىما بىزنىڭ پاترون 500 ئادەم ئىشلەيتتى. بۇ نەدىر ئابدۇلئەزىز دېدى بۇنى. بۆيلە باقتى مانا، ئابدۇلئەزىز، باشىڭدىكى نە دېدى. يەنى بېشىڭدىكى نېمە دېدى. مەن دېدىم، دوپپا دېدىم. بۇ تاككىمۇ ۋە ياكى بولمىسا باشقا بىر نەرسىمۇ دەپ سورىدى. مەن دېدىم، بۇ تاككا دېيىل. بۇ دوپپا. ئۇيغۇرلار بۇنى دوپپا دىيە ئادىيورۇز دېدىم. ئۇندىن كېيىن دېدىكى، ئابدۇلئەزىز، سەن بۇنى ناماز قىلاركەنمۇ گىيىيورسۇن ۋە يا جامىگە گىرەركەنمۇ گىيىيورسۇن ۋە ياكى ناسىل بىر شەي بۇ دېدى. مەن جامىگە گىرەركەندە گىيەرىم بۇنى، دىشارى چىقاركەندە گىيەرىم. بۇ بىزىن ئۇيغۇر خەلقىمىزىن باشىندىكى دوپپادىر دېدىم. بۆيلە جاۋاب بەردىم. ئوندىن سونرا ئوفىسقا دۆندۈم. بىزىم دىش تىجارەت بۆلۈمىدىكى ئاركاداشلار، يا سەن پاتروننى بۆيلىمۇ قونۇشتۇن دېدى. يەنى سەن پاترونغا مۇشۇنداقمۇ گەپ قىلدىڭمۇ دېدى. دېدىم، دېدىم. چۈنكى بۇ مېنىڭ دوپپام. مېنىڭ ئۆزۈمنىڭكى بىر ئالاھىدىلىكى، خەلقىمنىڭ ھەممە نەرسىسىنى ئالدى بۇلارچۇ. ھېچ بولمىسا مۇشۇ دوپپا قېلىپ قالدى، مەن دوپپىنى كىيىشنى قارار قىلدىم. ئۇ ۋاقىتتا ۋەتىنىمىزدە بىر مەكتەپتە ئوقۇغۇچىلار دوپپىنى كىيىپ بارغاندىن كېيىن، ئۈرۈمچىدىكى بىر باشلانغۇچ ئوتتۇرا مەكتەپتىكى بالىلارنى جازالاپتىكەن. فېيسبۇكتىمۇ بار ئۇ توغرىلىق نەرسە. مەن ئاشۇ ئوقۇغۇچىلارنىڭكى جازالىنىشىغا قارشى پروتېستو، يەنى قىلىش ئۈچۈن مەن بۇ دوپپىنى كىيدىم. شۇ ۋاقىتنى يانقىسى بېشىمدىن ئالمىدىم بۇ دوپپىنى. شۇ دوپپا بىلەن ھەجگە باردىم، ئانامنى ھەجگە ئاپاردىم، ئەكەلدىم. ئۇنىڭدىن كېيىن، بەلكىم ئۇنىڭدىن كېيىن بولغان بولۇشى مۇمكىن. شۇ دوپپا بىلەن شىركەتتىن كېيىن ئىستېپا بېرىپ چىقىپ كەتتىم دېگەندەك. شۇ دوپپا بىلەن ياشاۋاتىمەن. مەن بۇ دوپپىنى ئالىي مەكتەپتىكى ۋاقتىمدىمۇ كىيگەنتىم. ئالىي مەكتەپنىڭكى مەن قاچان شۇ بەش ۋاق نامازنى باشلاشتىن بۇرۇن مېنىڭكى مىللىي غۇرۇرۇم بەكرەك كۈچىنىپ كەتكەن ۋاقىتلاردا ئۇ چاغدا. ئىزدىنىشنى ئوقۇدۇق، ئويغانغان زېمىننى ئوقۇدۇق. شۇنىڭغا ئوخشاش نۇرغۇن كىتابلارنى ئوقۇدۇق. شۇ ۋاقىتتىن تارتىپ دوپپىنى كىيىپ كەلگەن. مېنىڭ ياپونىيەدە مېنى تونۇۋالغان 20 يىل، 18 يىلدىن كېيىن تونۇۋالغان قېرىندىشىمىزمۇ، ئابدۇلئەزىز، سىز شۇ دوپپا كىيىشىپ يۈرىدىغان ئەزىز ياپون دېگەن شۇمۇ دەپ سوراغلىق مەندىن. ھە، مەن شۇ دېدىم. ئاشۇنداق كۆرۈشتۇق قېرىندىشىمىز بىلەن، قايتىدىن تونۇشتۇق. مېنىڭ دېمەكچى بولغىنىم، بۇ قېرىندىشىمىز مۇنداق دەپتۇ. ئابدۇلئەزىز، بۇ باشقىلار ھەممىسى ئىنتېرنېتتا، فېيسبۇكتا، ئۇ يەردە، بۇ يەردە دوپپا بايرىڭىزنى تەبرىكلەيمىز، دوپپا بايرىڭىزنى تەبرىكلەيمىز دېگەن گەپنى قىلىپ، مېساج يوللىدى، ماڭا ئۇچۇر قالدۇردى دېدىچۇ. ئاشۇنداق بايراملىشىپ كەتتى دېدى. ئەمما بۇلارنىڭ ئىچىدە بىردىنبىر بېشىدىن دوپپىسىنى ئالماي، ھەقىقىي دوپپا بىلەن يۈرۈۋاتقان ئادەم سىلەر دېدىچۇ. يەنى مەن، ئابدۇلئەزىز بەشتوغراق، مېنى تۈركلەرمۇ شۇ دوپپا بىلەن ياخشى كۆرىدۇ. ھەتتا مۇستافا ئىسلام ئوغلى خوجىمىزمۇ شۇ دوپپاڭنى بېشىڭدىن ئايرىما دەپ قويغانلا ماڭىچۇ. ئۇنىڭ ئۈچۈن كىيىۋېتىدىغان يېرىم يوق. زاتەن مەن تونۇشتىن بۇرۇنمۇ دوپپا كىيىپ يۈرۈۋاتقانتىم. كىمنى كۆرسە مېنى دوپپا بىلەن تونۇيدۇچۇ. بۇ دوپپا مېنىڭ ئۈچۈن بىر ماركا. مەن بۇنى ماركا يارىتىش ئۈچۈن ياكى بولمىسا باشقا نەرسە قىلىش ئۈچۈن كىرمىدىم. تۈركىيەدەك بىر دۆلەتتە تاككە مەسىلىسى تۈپەيلىدىن فەس بېشىندا بىر دوپپىنى ياكى بولمىسا تاككىنى ئالمىغانلىقى ئۈچۈن قىياپەت قانۇنى بويىچە بىر ئىمامنى دارغا ئېسىغلىق تۈركىيەدە. 1930-يىللىرىغۇ دەيمەن، شۇنىڭدىن بۇرۇنقى ۋەقەلىك. ھەم تۈركىيەدە ئوڭچىل، سولچىل، ساغجى، سولجى دەپ نۇرغۇن ئىشلار ئۆتەيلىك. مۇشۇنداق بىر يەردە، يەنى دوپپىغا نىسبەتەن، باش كىيىمگە نىسبەتەن ناھايىتى سەزگۈر بىر دۆلەتتە مەن دوپپامنى كىيىۋاتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭا بۇ جەھەتتە دوپپىنىڭ ھېكايىسى تۈگىسۇن. بۇنىڭدىن كېيىنمۇ كۆپرەك قېرىنداشلارنىڭ دوپپا كىيىشىنى ئۈمىد قىلىمەن. چۈنكى بىز دوپپىنى باشقىلار ئۈچۈن كىيىپ بەرمەيمىز، ئۆزىمىزنىڭكى مىللىتىنىڭكى بىر ئەنئەنىسىنى داۋام قىلدۇرۇش ئۈچۈن كىيىمىز. ھازىر مېنىڭ بېشىمدىن ئالدۇرالمايۋاتقان بۇ دوپپىنىچۇ مېنىڭ ئەڭ يېقىن ئادەملىرىم بار. لېكىن مەن دوپپىنى كىيىشنى داۋام قىلىۋەرگۈلۈك. مېنى بىرسى ياكى بولمىسا مەن بۇ يەرگە بېرىپ ئىشقا ئېلىڭ دەپمۇ باقمىدىم. ئۆزۈمنىڭ شىركىتىدە، ئۆزۈم شۇ كىتاب، نەشرىيات ئىشلىرىغا كىرگۈلۈك، تەرجىمە ئىشلىرىنى قىلىۋاتىمىز. تۆت تىلدا تەرجىمانلىق قىلىمەن، يەمەنلىك تەرجىمان. ياپونچە، تۈركچە، ئۇيغۇرچە، خەنزۇچە دېگەندەكچۇ. ئۇندىن باشقا يەنە قىلىۋاتقان نۇرغۇن ئىشلىرىمىز بار. ئەمدى مەن بۇ يەردە ئۇيغۇرمەن تەرجىمە تەھرىر ئىشخانىسى دېگەن فېيسبۇكتىكى مەۋھۇم بىر ئىشخانىنى ئېچىشتىكى مەقسىتىم، شۇنىڭغا مۇراجىئەت قىلىشىمدىكى، ئەزا بولۇڭ دېيىشىمدىكى مەقسىتىم، باشقىلار دېگەندەك، ئانداق يەنە شۇ مۇستافا ئىسلام ئوغلىنىڭ كىتابىمۇ، شۇنى تەرجىمە قىلماقچىمىتى دېگەنلەر بولدى. مەن دېدىم، بىزدە كىتاب جىق دەپ، دوكتور ھەمدى كاليونجى، پسىخىياتر دوكتور، پسىخولوگ، ئۆزىنىڭكى يېرى ئاشۇ نېمىنىڭكى، تىرامۋاي، باغجىلار تىرامۋاينىڭ ئاخىرقى بېكىتىدىن ئوڭغا تەرەپكە قاراپ ماڭساڭلار، 300 مېتىردىن كېيىن كۆرىسىلەر. ئاشۇ يەردىكى گۈل ئەجزانىخانىسىنىڭ قارشىسىدا، ئاشۇ يەردە ئۆزىنىڭكى يېرىنى ئېچىقلىق. ئاشۇ ئادەم بىلەن مەن 2-ماي، 1 مايىس دەم ئالدى، بايرام بولدى. 2-ماي كۈنىسى بېرىپ ئۇستاز بىلەن كۆرۈشتۈم. كۆرۈشكەن ۋاقتىمدا ئۇنىڭدىن بۇرۇن ئالدىنقى كېچىلىرى ئۇستازغا دېدىمكى، ئۇستاز زاتەن ئۇنىڭدىن بۇرۇن ئاقەبەدە بۈيۈك قوپۇشتىن ئۆزى دۆنۈش، يەنى قۇرئاندىن قوپۇشتىن قۇرئانغا قايتىش مەسىلىسىنى توغرۇلۇق پروگرامما قىلغان ۋاقتىدا ئۇستاز بىلەن كۆرۈشتۈم. ئۇنىڭدىن كېيىن مۇستافا ئىسلام ئوغلى ئۇستازنىڭ چىقارغان بىز خەنزۇچە 2000 پارچە باستۇق، تارقىتىۋاتىمىز. ئاشۇ كىتابنىڭ خەنزۇچىنى ما كىتاب مەن تەرجىمە قىلدىم دېدىم. ئۇنىڭدىن كېيىن سىزنىڭ كىتابىڭىزدىمۇ ئىقرا، ئوقۇما پسىخولوگىيەسى دېگەن بىر كىتابى بار. ئوقۇمايان بۇنانىر، بۇنار دەپچۇ. يەنى ئوقۇمىغان ئادەم دىۋەڭلىشىدۇ دېگەن كىتاب. ئۆزى پسىخولوگ، ھەم ئۇنىڭ ئۈستىگە قۇرئان مەركەزلىك نېمە قىلىۋاتقان، يېزىۋاتقان ئادەم. ئۇندىن كېيىن ئەنتى تاساۋۋۇف دەپ ئۆزىنىڭكى نەشرىياتى بار. يازغان كىتابلىرىدىن بەش-ئالتە كىتابنىڭ تېلىف ھەققىنى ماڭا بەردى. ئابدۇلئەزىز، سەن بۇ كىتابنى ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىپ ساتقىن، دۇنياغا تارقاتقىن. ھەتتا ئىقرا دېگەن كىتابنىڭكى ھەم ئۇيغۇرچە، ھەم خەنزۇچىسىنى تەرجىمە قىل، پۇلىسىنى مەن بېرىمەن، دېدىچۇ. ئەمما مەن دېدىمكى، ئەگەر بۇ كىتابتىن ماڭا 30 دانە بەرسىڭىز، پۈتكۈل دۇنيادىكى ئۇيغۇرلارغا، يەنى نۇقتىلىق، يەنى زىيالىي، ئۇنىڭدىن كېيىن تۈركچىنى ئوقۇپ چۈشىنەلەيدىغان، مىللىتىمگە بىر ئىش قىلسام بولاتتى، ئۆگەنگەن تۈركچەمنىڭ زاكىتىنى بېرىمەن دەيدىغان قېرىنداشلارغا، بىز زىيالىيلار بىلەن جىق ئارىلىشىمىز ئەمدىچۇ. شۇلارغا ئېۋەتىمەن ۋە ئېلاننى چىقىرىمەن. ئۇنىڭدىن كېيىن ئېۋەتىمەن، ئېۋەتكەندىن كېيىن ئاشۇلاردىن بىر گېرى دۆنۈش، قايتا بىر ئىنكاس بولسا، ئابدۇلئەزىز قېرىندىشىمىز بۇ كىتابنى تەرجىمە قىلمىساق بولمايدىكەن دەيدىغان كۆڭۈللۈكتىن 30 كىتابنى تارقاتسام ئورتىغا، يەنى يەمنى ئازساق، يەنى ھەقسىز ھەدىيە قىلىمىز، دۇنيانىڭ ھەر قانداق يېرىگە ئېۋەتىپ بېرىمىز. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ كىتابنى تەرجىمە قىلدى دېگەن ئادەمدىن بەشى ياكى 10ى چىقسا دەيلى. كىتاب، يەنى 150 بەتلىك كىتاب، 160 بەتلىك كىتاب دەيلى. 10 ئادەمگە 15 بەتتىن ئايرىپ بەرسەك، ئۇ كىتاب تەرجىمە قىلىنىپ چىقىدۇ. چىققاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇنى تەرجىمە ھەم تەھرىر دېيىشىمدىكى سەۋەب شۇ. بەزى كىتابلاردا بىز ئۆزىمىز تەرجىمە قىلغىلىق، ئوقۇپ باققانلار بار ئەمدىچۇ. تەرجىمە ناھايىتى ياخشى چىقىغلىق. ئەمما بىز ياخشى دېگەن بىلەن خەلق ئاممىۋى تىلدا، ئاممىباب تىلدا ياكى بولمىسا ئورتا سەۋىيەدىكى ئادەملەر ئاڭلاپ چۈشىنەلەيدىغان بىر تىلدا بولۇش ئۈچۈن چوقۇم ئۇنىڭ بىر تەھرىر، رېداكسىيون دەپ قويىدۇ. قايتىدىن ئەڭ ئاخىرقى قېتىم كۆرۈش تەھرىرلىكچۇ، مۇھەررىرلىكىنى، مەسئۇل مۇھەررىر ياكى تەھرىرلىكىنى قىلىش ئۈچۈن، ئەمدى ئۇ ئىملا خاتالىقىنىغۇ ھەرقانداق ئادەم ئەمدى ئىملانى ياخشى بىلىدىغان ئادەم بىلەلەيدۇ. ئەمما مەزمۇنى جەھەتتىن زاتەن بىزنىڭ ھازىرقى تۈركچىمىزگە ياكى ئۇيغۇرچىمىزغا چۈشەمدۇ، چۈشمەمدۇ، ياكى بولمىسا بەك تۈركچىگە يېقىن كەلىمىلەرنى قوللىنىۋاتامدۇق؟ بۇلارنى تۈزىتىپ چىقىپ، مانداقراق بۇ ئۇسۇل دەپ ئۇنى بىزگە قايتىدىن قولىمىزغا قىلىنغان تەرجىمىلەرنى قايتۇرۇپ بەرگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇنى نەشر قىلىش ئۈچۈن تىرىشىدىغان گەپتە. شۇڭا ئەمدى ئۇ ئۇستازغىمۇ يۈك بولمىسۇن، بىر كىتابنى تەرجىمە قىلىپ چىقىرىش ئاسان ئىش ئەمەس. ئاشۇنداق قېرىنداشلاردىن بىر 10 ئادەم چىقسا، 30 كىتابنى تارقاتسام، ئۇنىڭدىن كېيىن ئۇ كىتاب شۇ ھەقسىز ئاشۇنداق تەرجىمە قىلىنىپ چىقسا دېگەن مەقسەت بىلەن تەلەپ قىلدىم كىتابنى. ئالدىنقى ھېلىقى بۈيۈك قوپۇشتىن ئۆزىدىن ئۈچ دېگەن پروگراممىدا ئىنسان پسىخولوگىيەسى توغرۇلۇق سۆزلىگەن دەرستىن كېيىن مەن ئۇستاز بىلەن، ئۇستازغا كىتابنى كۆرسىتىپ، بۇ بەك ياخشى كىتابكەن، مۇشۇ ئوقۇش مەسىلىسىنى ھەل قىلمىساق، ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق دەپ، ئىقرا بىلەن باشلاغلىق. ئىقرادىن كېتىپ قالساقلام ئىش چاتاقكەن دەپ ئۆزۈمنىڭكى قانائىتىمنى سۆزلىدىم. ئۇستاز، ناھايىتى ياخشى يېزىپسىز بۇ كىتابنى دېدىم. دېگەندىن كېيىن ئۇستاز بۇنى ئۇيغۇرچە ۋە خەنزۇچىغا تەرجىمە قىل دېدى. شۇڭلاشقا ئەمدى ئۇستازنىڭكى ئۇ كىتابىنى تەرجىمە قىلىش تۈر بار زاتەن. شۇ مەقسەتتە ئوتتۇرىغا چىقارغان ئۇستاز يەنە تەرجىمە قىلىش دەپ بىزگە ئۇنىڭ ھەققى نېمىنى بەردى، قەلەم نېمىسىنى، ئەسەر ھوقۇقىنى. بۇ بىر خۇشاللىق بىر ئىش. ئەمدى بۇنىڭغا بىر ھۆرمەت، بۇنىڭغا بىر قىلغان ئەمگەككە بولغان بىر نېمە بولۇش ئۈچۈن بۇنى بىز ئەمدى تۆۋەنرەك مالىيەت بىلەن، چىقىم بىلەن ياكى بولمىسا ھېچقانداق چىقىم قىلمىغان ئاساستا تەرجىمىسىنى قىلىپ چىقارساق دېگەن ئۈمىدتە مەن ئۇ ئېلاننى چىقاردىم. ئۇ ئىشنىڭ ئىچىدە بىرىنچى كاللامدا ئېنىق بولغان نەرسە شۇ ئىدى. ئۇندىن باشقا يەنە بىر قوشۇمچە بىر ئىش بار ئىدى. مەن قۇرئان سۈرىلىرىنىڭ كىمنىكى دېگەن دەرسنى سۆزلەپ بولغاندىن كېيىن، يۈرەك دۆلىتى، پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دېگەننى سۆزلىدىم. ئۇنىڭدىن كېيىن يۈرەك دۆلىتىنى سۆزلىدىم. ئۇنىڭدىن كېيىن رامىزان يېقىنلىشىپ قالغاچقا، رامىزان يازىلىرى دېگەن 3-4 يىل بۇرۇن تەرجىمە قىلىنغان ئەسەرنى ئۆزۈمگە ۋەدە قىلغان، لېكىن سۆزلىيەلمىگەن، ئاۋاز ئالالمىغان كىتابنى فېيسبۇكتا مۇشۇنىڭغا ئوخشاش ئىنتېرنېت ئارىچىلىقى ۋاسىتىسى ئارقىلىق ئۇنى ئوقۇپ چىقتىم. مەن كىتابنى ئوقۇش جەريانىدا بەكچە خاتالىق سەزمىدىم. ناھايىتى راۋان مېڭىغلىق ئىشچۇ. ھەتتا ئاناممۇ دېدى، جىق بىر خاتالىق سەزمىدىم مەن، مەسىلەن، ئۆزىڭىزمۇ ئوقۇدىڭىز، دېدى. ئەمما كىتابنىڭ تەھرىرلىكىنى قىلغان باتۇر قارىخانلىق قېرىندىشىمىز، بولسا باشقىلار بىر ئوقۇۋەتسە، باشقىلار بىر تەھرىرلىكىنى قىلىۋەتسە ياخشى بولاتتى، دېدى. شۇنىڭ بىلەن بىر قېرىندىشىمىزغا رىجا قىلساق، باشقا بىر قېرىندىشىمىزنى تاپتى. ئۇمۇ 250 دوللار ئەتراپىدىكى بىر نەرسە ئىكەن. شۇ ھەقتە قىلىمەن دېگەندىن كېيىن، بۇنىڭغا بىز بېرىدىغان پۇل يوق. ئانداق بولغان ئىكەن، مەن بۇرۇن ئاشۇ خىل ئۇسۇل بىلەن باشقىلارنى خالىسانە تەرجىمە قىلىدىغان گۇرۇپپىلارنى تەشكىللەپ، بىر قانچە ئىشنى قىلدىم. بىرىنچى قىلغان ئىشىم نېمە دېسەڭلار، بىرىنچى قىلغان ئىشىم، كۆكلەم تورى بار ۋاقتىدا، نېمە ئىش قىلدۇق دېگەن ۋاقتىدا، مىڭ بىر ئىجاد دېگەن يەتتە قىسىملىق، سەككىز قىسىملىق فىلىم بار. بۇنىڭ مەخسۇس تور بېتىنىمۇ قۇرۇپ قويدۇم ئىنتېرنېتتا. ئۇنى پايلىشىۋاتىمەن. تېخىمۇ كۆپ ئادەم ئوقۇسۇن، تېخىمۇ كۆپ ئادەم تىڭشىسۇن دەپ. بۇ ھىلال تىۋىنىڭكى ئىشلىگەن پروگراممىسى. ئەمما ئۇ مىڭ بىر ئىجاد دېگەن ئۇ سەككىز بۆلۈملۈك نېمىدە، پروگرامدا، ھۆججەتلىك فىلىمدە نېمە سۆزلىنىدۇ دېسە، ئەنگلىيەدىكى بىر مۇسۇلمان ئالىم ئوتتۇرىغا قويغان 1001، يەنى 1001. بىزدە مىڭ بىر كېچە دەپ ھېلىقىدەك نېمىلەر بار ئەمدىچۇ، مىڭ بىر كېچە ھېكايىلىرىنى بىلىسىلەر قالساڭلارچۇ. مەن ئۇ كىتابنى ئوقۇمىدىم. مەن شۇ كىتابنى ئوقۇيمەن دەپ قولۇمغا ئالغان ۋاقتىمدا دادام دېگەنتى، «بالام، سەن يېشىڭ چوڭۇپ قالدى، بۇ كىتابنى ئوقۇما» دېدىچۇ. «بۇرۇن كىچىك ۋاقىتتا ئوقۇغان بولساڭ باشقا ئىدى. ھازىر سەن بۇ كىتابنى ئوقۇساڭ ياخشى بولمايدۇ» دېدى. شۇنىڭ بىلەن مەن ئۇ كىتابنى ئوقۇمىدىم. ئەمما مىڭ بىر كېچە ياكى بولمىسا مىڭ بىر بىلەن ئاتالغان نۇرغۇن نەرسىلەر چىققىلى ئوتتۇرىغا. ئەمما شۇ مىڭ بىر ئىجاد دېگەن بۇ پروژە، بۇ تۈر ئەنگلىيەدىكى مۇسۇلمان بىر ئادەمنىڭكى بىلىم سەنئەت ۋەقپى دەپ بىر ۋەقىپ بار. شۇ ۋەقىپتىكى بىر ئۇستازنىڭكى تۈرى بۇچۇ، لايىھىسى. شۇنىڭدا بىر كىتاب چىقىرىدۇ بۇلارچۇ. بىز بۇ كىتابنى ئۇيغۇر ئاكادېمىيىسى بولغاندىكىن، مۇشۇ كىتابنى تەرجىمە قىلدى دېگەن نىيەتتە ئوتتۇرىغا چىقتۇق، ئەمما بۇنى ماڭدۇرالمىدۇق ئۇ ئىشنىچۇ. شۇڭلاشقا بۇ كىتابنىڭ، يەنى 1001 Invention دېگەن ھېلىقى مىڭ بىر ئىجاد دەپ، ئاشۇ پروژىنىڭكى ھوللىۋۇدتىكى داڭلىق بىر ئارتىسقا ئىشلىتىلگەن بىر فىلىمى بار. ئەڭ دەسلەپ ئاشۇ فىلىمدە، 13 مىنۇتلۇق فىلىمنى كۆكلەم تورىدا بالىلارنى تەشكىللەپ تەرجىمە قىلدۇردۇم. تەرجىمە قىلغانلىرىغا خەت كىرىشتۈرىدىغانغا ۋەتەندىكى بالىلارغا يالۋۇردۇم، چىرايلىق گەپ قىلدىم. بۇنىڭ ئىچىدە بىزنىڭ ئۇيغۇر ئالىملارمۇ بار، ئۇلارنىمۇ چۈشەندۈرۈۋېلى دېدىم. ھەتتا تاس قالدىم سۆيەپ قوياي، ئىشقىلىپ تىلىمنى ناھايىتى تاتلىق تىللىرىم بىلەن ئىشلىتىپ، چۈنكى تىلنىڭمۇ بىر ئۆزىنىڭ نېمىسى بار ئەمدىچۇ. ئەگەر بىر ئادەمگە چىرايلىق گەپ قىلسىڭىز، قىلمايدىغان ئىشنىمۇ قىلىپ بېرىدۇ سىزگىچۇ. مەن شۇڭا ئاشۇ توغرا ئىش بولغاچقا، ئاشۇنى قىلدۇرۇش ئۈچۈن بىتتە بىر بالىغا، مىستېر ئەزىز دەيدۇ بالىنى. شۇ بالىغا يالۋۇرۇپ، مۇشۇنى قىلىپ بېرىڭ دېسەم، ئاكا، بۇنىڭ ئىچىدە دىنىي بىر نەرسە باركەن، ياكى بولمىسا ئۇيغۇرغا ئالاقىدار بىر نەرسە يوقكەن. ئۇ بالىنىڭكى مىللەتچىلىك نېمىسى يۇقىرى ئىكەن. ئەگەر ئۇيغۇرغا پايدىسى بولمىسا، ئۇيغۇر ئۈچۈن گەپ قىلمىغان بولسا، مەن قىلمايمەن دېدى. مەن دېدىم، بۇنىڭ ئىچىدە فارابى بار، ئىبن سىنا بار، نۇرغۇن ئادەملەر بار. ئۇيغۇر ئاشۇلار دېدىم. شۇ. ئۇنى تالىشىۋاتىمىز، بىرىمىز دەيمىز قازاق، بىرىمىز دەيمىز تۈرك، بىرىمىز دەيمىز ئۆزبەك. تالاشسا تالىشىۋەرسۇن، ئۇنىڭ قايسى مىللەتتىن بولۇشىدىن قەتئىينەزەر، ئىنسانىيەتكە قوشقان تۆھپىسى يۇقىرى. شۇڭا بىز ئۇلارنى ھازىر كەمگىچە ياد قىلىۋاتىمىز. شۇڭا ئۇ بالىغا دېدىم، بۇنىڭ ئىچىدە ئۈچ دانە ئۇيغۇر ئادەم بار دېدىم. مەن ساڭا ھۆددە قىلاي، بۇ ئادەملەر ئۇيغۇر دېدىمچۇ. شۇنداق ئۇ بالا 13 مىنۇتلۇق فىلىمگە ئىنگلىزچىسىدىن بىز تەرجىمە قىلغان ياكى تۈركچىسىدىنمۇ تەرجىمە قىلغان ئۇيغۇرچە نەرسىنى كىرگۈزۈپ بەردى. ئۇنى پەقەت خەتلىك فىلىم قىلىدۇ. ئاشۇ ئىش ئۈچۈن جۇمۇ قولامدىن كەلمەيدۇ، لېكىن بالىغا يالۋۇردۇم، قىلىپ بەردى. ئۇنىڭدىن كېيىن ئۇنى توردا تارقاتتۇق. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭغا بولغان ئېتىبار، قىزىقىش كۆپەيگەندىن كېيىن، دېدىمكى، ئۇنداق بولسا، ئۇيغۇر ئاكادېمىيەسىدىكى قېرىنداشلىرىم، ئۇ چاغدا ياش بالىلار جىقتى ئەتراپىمىزدا. مۇشۇنداق مىڭ بىر ئىجاد دەپ بىر ھۆججەتلىك فىلىم بار، ھىلال تىۋىنىڭكى. بۇ فىلىمنى ھەر بىرىمىز يېرىم سائەتلىك بولار بۇ فىلىملارچۇ. بىر بۆلۈم ئىككى قىسىمدىن تەشكىل تاپىدۇ. جەمئىي يەتتە بۆلۈم. مەسىلەن، سىز ئا بۆلۈمنى، يېرىم سائەتلىك يېرىنى سىز، دوختۇر بولسا دوختۇرغا بەردىم. دوختۇرغا ئالاقىدار نەرسىنى سىز قىلىڭ دېدىم. ئەخمەتجان بىلەن رەناغا دوختۇرغا ئالاقىدار نەرسىنى بەردىم. ئۇندىن كېيىن باشقا قېرىنداشلارغا باشقا نەرسىنى بەردىم. ئاشۇنداق قىلىپ، يەتتە-سەككىز ئادەمنىڭ ئارىسىدا بۇنى بۆلەشتۈرۈۋېرىپ، سىرتتىمۇ بالىلارنى يالۋۇرۇۋېرىپ يازدۇردۇم. قېرىنداشلار، مانى تىڭشاڭلار، مانى يېزىڭلار. ئا كىتابنى تەرجىمە قىلىمىز دەپ قىلالمىدۇق. ئەمما مانى خېتىنى يېزىپ، تۈركچە خېتىنى يېزىپ تەييار قىلىڭلار دېدىم. ئۇنى تەييار قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ۋىسال ستۇدىيەدىكى زىكرۇللا دېگەن قېرىندىشىمىز ئۇ چاغ زەيتۇنبۇرنۇدا ئولتۇراتتى. ئۇنىڭغا بەردىم، ئايالىغا يالۋۇرۇپ، چۈنكى بىزنىڭ بىردىنبىر بىز تونۇيدىغان تۈرك نېمىمىز شۇتتى ئەمدى شۇ. ئابلامىز، تۈرك يەڭگىمىز ئەمدى. بەرگەندىن كېيىن ئۇ ئۇنىڭ ئۈستىدىن تەھرىرلىك قىلىپ بەردى. ئاللا رازى بولسۇن ئۇ يەڭگىمىزدىن. تۈركچىسىنى تەھرىرلەپ قىلىپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ تۈركچە ئالت يازا خەتلىكى نېمە قىلدۇق؟ ئۇيغۇرچىسىنى قىلىش ئۈچۈن بىز مۇشۇ تۈركچىسىنى نېمە قىلدۇق. ئۇندىن كېيىن بەزى تەرجىمىلىرىمىزنى كۆرەپ بەردى. شۇنداق تۈركچىنى قىلىپ بولغاندىن كېيىن ئۇيغۇرچە تەرجىمىگە كىرىشتۇق. مەن ئۇ ئارىدا ھەجگە باردىم، ئانامنى ھەج قىلدۇرىمەن دەپ، دادامغا بەدەل ھەج قىلىمەن دەپ، ھەرەمدە تۇرۇپ، ھەرەمدە قالغان 80-90 كۈنۈمنىڭ ئىچىدە كۈندە كۆكلەم تورغا كىرىپ، مۇشۇ ئىش نەدىن نەگىچە بېرىپتۇ دەپ، ئۇنى ئالت يازا، ئۇنىچۇ خەت قىلىش ئۈچۈن قايسى مىنۇتتا، قايسى دەقىقىدە، قايسى تۈركچە كەلىمە قەيەردە چىقتى دەپ، ئەڭ ئالدى بىلەن ئۇنىڭكى تۈركچىسىگە ئاساسەن ئۇنى ئوقنى تىزىۋالدۇق. ئوقنى تىزىۋالغاندىن كېيىن، ئۇ تەييار بولۇپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ تۈركچىلىرىنى ئېلىۋېتىپ، قىلىنغان تەرجىمىلەرنى تارقاتتۇق. تەرجىمە قىلغانلار بولدى، بىزگە ئېۋەتىپ بەرگەنلەر بولدى، ئۇنى توپلىدۇق. ئۇنىڭغا، بۇ ئىشقىمۇ بىزنىڭكى قارشىدا بىر مەريەم دەپ يەڭگىمىز بار. ئاشۇ يەڭگىمىز ئاساسلىق نېمە ئىشلىرىنى، كوئوردىنە ئىشلىرىنى قىلىپ بەردى. ئاللا ئۇنىڭدىن رازى بولسۇن. ھەر زامان ئەسلەيمىز. ئاينداق قىلىۋېرىپ، مەن ھەم ھەرەمدە، ھەم ھەجدە، ھەم ھەج رىسالىسىنى كىتابنىمۇ تەرجىمە قىلىۋاتقان ۋاقتىم. يەنە بىر تەرەپتىن بۇ كىتابنىڭ، بۇ 1001 ئىجاد دېگەن كىتابنى تەرجىمە قىلىشقا بىر نېمە تاپلاش ئۈچۈن ئوتتۇرىغا چىقارغان بۇ ھىلال تىۋىنىڭكى بۇ 1001 ئىجاد دېگەن كىتاب توغرۇلۇق سۆزلەنگەن ۋىدېئونى، ھۆججەتلىك فىلىمنى ئاشۇنداق قىلىپ خەتلىك قىلىش نېمىسى، قۇرۇلۇشىنى، پروژىسىنى، تۈرىنى ئاشۇ يەردە تەقىب قىلىپ، سوئال سوراپ، نەگىچە كېلىۋاتىدۇ، قانچىلىك قىلدىڭىز دەپ يالۋۇرۇپ، تاتلىق گەپنى قىلىۋېرىپ، ئاخىرى ئۇ يەردىن يېنىپ كەلگەندىن كېيىن بۇ ئىش شۇنىڭ بىلەن تۈگىدى. تۈگەپ، خەتلىك فىلىمنى قىلدۇردۇق. ئۇ چاغدا قۇيرۇق دەيدىغان بىر قېرىندىشىمىز بارتتى، ئوقۇپ بەرگەن نۇرغۇن ئىشلىرىنى. شۇ ئاساسلىق ئىشنى، كېيىنكى ئىشلىرىنى ئاشۇ يىغىشتۇردى. ۋە ئاشۇنداق نەرسە ئوتتۇرىغا چىقتى. مەن بۇنداق نەرسە ئوتتۇرىغا چىققاندىن كېيىن مەن بىلدىمكى، بۇ بىر ئادەمنىڭ كۈچى بىر، كۆپ ئادەمنىڭ كۈچى كۆپكەن. مەسىلەن، بىر بىلەن نۆل. نۆل يالغۇز تۇرسا، نۆل بولاپ كېتىۋېرىدۇ. ئەگەر بىرنىڭ يېنىغا كەلسە، ئۇ 10 بولىدۇ. ھەم بىر كۈچلىنىدۇ، ھەم نۆل ئۆزى بىر قىممەتكە ئىگە بولىدۇ. 10 بولىدۇ. شۇڭلاشقا، قول قولنى يۇسا، قولغا باپ يۈزىنى يۇيىدۇ دېگەن گەپمۇ بولغاچقا، شۇنىڭ بىلەن بىز 1001 ئىجادنى ئاشۇنداق قىلدۇردۇق. قىلدۇرۇپ، ئۇ بىر ئەسەر ئوتتۇرىغا چىقتى. ھازىر ۋەتەندىكى نۇرغۇن خەلق ئۇنىڭدىن پايدىلىنىقلىق ئۆز ۋاقتىدا. ھازىرمۇ پايدىلانغان بولۇشى مۇمكىن. ئۇنىڭدا بىر سىياسىيغا ياكى بولمىسا بىر دىنىيغا، ھېلىقى تامامەن دىنىي بىر نەرسە دېگىلى بولىدىغان دەرىجىلىك بىر نەرسە ئەمەس. پەن توغرۇلۇق ئىنسانىيەتنىڭ تارىخىغا 7-يىلدىن تارتىپ 1700-يىلغىچە ياۋروپا ئويغىنىشى بولغۇچە ئارىلىقتا ئىنسانىيەتنىڭ ئىلىم-پەن تارىخىغا تۆھپە قوشقان بىزنىڭ مەشھۇر زاتلار، دىنىي بىلىم، پەننىي بىلىم دەپ ئايرىماي، تۆھپە قوشقان بىزنىڭ ئۇلۇغ ئالىملىرىمىز، مۇتەپەككۇرلىرىمىزنىڭ قىلغان ئەسەرلىرىنى تونۇشتۇرىدىغان فىلىمنى روياپقا چىقاردۇق. ئۇ فىلىمنى كۆرگەن ئادەمنىڭ ئىمانى ئاشىدىغانلىقىغا ئىشىنىمەن، قەدىرلىك قېرىنداشلار. ئاندا بىر نەرسىنى، نەتىجىنى كۆرگەندىن كېيىن، كەلكۈن ساينا قېرىندىشىمىز، رەھمەت سىزگە. شۇنىڭ بىلەن كېيىن بىز ئۇيغۇر كۆكلەم تەرجىمە گۇرۇپپىسى دەپ نېمە قىلدۇق، ئۇندىن كېيىن رامىزان يازمىلىرىنى شۇ يەردە تەرجىمە قىلدۇق، قەدىرلىك قېرىنداش. شۇ ۋاقىتتىمۇ بىز بىلەن ئېتىشقانلار بولدى، لايىقىدا جاۋاب بەردۇق. ئاشۇ يەردىمۇ بىزگە قارشى نەرسىلەر يېزىلدى، ئۇنىڭغا قارىتامۇ جاۋاب بەردۇق. ئۇنىڭدىن كېيىن بۇ بولمايدىكەن دەپ، ئۇنى چۆكەردى بالىلارچۇ. ئىچىمىزدىكى بالىلار ئۇنى ۋەيران قىلدى، ئۇ تور بېتىنى. ئەمما بىز باشقا تور بېتى ئاچتۇق، يولىمىزنى داۋام قىلىپ ھازىرغىچە كېلىۋاتىمىز. ئەلھەمدۇلىللا. شۇڭا مېنىڭكى ئەمدى ئۇ كۈنكى ئاشۇ ئۇيغۇرمەن تەرجىمە تەھرىر ئىشخانىسىنى، بۇ فېيسبۇكتىكى ئىشخانا بولىدۇ. بىر گۇرۇپپا قۇرىمىز. شۇ ئىقرا دېگەن ھېلىقى كىتابنى ھەمدى كاليونجىنىڭ كىتابىنى تەرجىمە قىلىش ئۈچۈن بۇرۇنقى ھېلىقى ئادەتلەر بويىچە، ئۇندىن باشقا چىقارغان نەرسىلىرىمنى دەپ، بىر قاتار دەپ ئۆتۈپ كېتەي. شەيخ خالىد ياسىننىڭكى ئۆزىمىزدىكى دۈشمەن. ئۇنىڭدىن بۇرۇن ئەڭ بىرىنچى بولاپ The Purpose of Life دېگەننى، ھاياتنىڭ مەقسىتى نېمە دېگەننى چىقاردۇق. بۇ دۇنياغا داڭلىق شەيخ بۇچۇڭ. شەيخ دېمەيلى، نۇتۇق، ناتىق ئادەم. بۇنى ياخشى كۆرمەيدىغان ئادەملەرمۇ بار. ياخشى كۆرمىسە ئۆزىنىڭ ئىشى. بىز تاڭمىدۇق. ئەمما ھاياتنىڭ مەقسىتى نېمە دېگەن دەرسىنى ئاڭلاپ، نەق مەيداندا ئاۋسترالىيەدىكى باشقا يەرلەردە نەچچە مىڭ ئادەم مۇسۇلمان بولالىق. ئەڭ ئاز 5000 ئادەمنىڭ مۇسۇلمان بولۇشىغا سەۋەبچى بولاغلىق. 5000 ئادەمنىڭ. شۇڭلاشقا بىز ئۇنى ۋەتەندىكى چاغدا مەن 2006-يىلى چىقتۇق چەت ئەلگە. 2003-يىلى، 4-يىللىرىدىن تارتىپ ئاڭلىغان مەن ئۇ ئادەمنىڭ دەرسلىرىنىچۇ. ئابدۇھەكىم كۇۋېكنىڭكى ئاڭلىدىم. نېمە گۇرىنتى، بىر نەرسە گۇرىن. ئۇنىڭكىنى ئاڭلىدىم. ئۇنىڭدىن كېيىن بىلال فىلىپسنىڭكىنى ئاڭلىدىم، تىڭشىدىم. ئۇنىڭدىن باشقا The Light Upon Light دەيدىغان تور بەتلىرى بارتتى. ئۇنىڭدىن نەرسىلەرنى چۈشۈرۈپ ئاڭلىدىم. ئۇنىڭدىن كېيىن ئۆزبەك ئىمامنىڭكىنى ئاڭلىدۇق، ئابدۇۋەلى قارى ئاكامنىڭكىنى. دېگەن ئوخشاش نۇرغۇن نەرسىلەرنى ئاڭلىدۇق. ئاڭلىغان نەرسىمىزنىڭ ئىچىدىن ھەممىسىنى تارقاتتۇق. ئابدۇۋەلى قارى ئاكامنىڭ تەبلىغىنىمۇ ئۇيغۇرلارغا تارقىلىشىغا تۈرتكە بولدۇق. ئۇندىن باشقا، شۇ شەيخ خالىد ياسىننىڭ شۇ دەرسىنى ياخشى كۆرگەچكە، مەن ئۇنى ئورۇنلاشتۇرۇپ، تەرجىمىسىنى خەت قىلىپ چىقاردۇق. بۇ تور بەتتە بار، ئاڭلىساڭلار بولىدۇ. بىر ئادەمنىڭ گېپى 100% توغرا بولۇپ كەتمەيدۇ. 100% توغرا گەپ قىلىدىغان كىم؟ ئاللا سۇبھانە ۋە تائالا. ئۇنىڭدىن باشقا 100% توغرا گەپ قىلىدىغان ئىنسان دۇنيادا يوق. ئىنسان خاتالىشىدۇ. بىلدىڭمۇ؟ ئاندا بولغاچكەن، «ذَٰلِكَ الْكِتَابُ لَا رَيْبَ فِيهِ هُدًى لِلْمُتَّقِينَ» دېگەن كىتاب، ئاشۇ بىر كىتاب. ئاللانىڭ قۇرئانى كەرىمى. شۇڭلاشقا ھەر بىر ئىنسان خاتا قىلىشى مۇمكىن، ئەگەر بىز ئىنسان بولساق ئۇچۇ. شۇڭلاشقا بىر ئادەمنىڭ 100% گېپى توغرا بولۇپ كەتمەيدۇ، خاتا گەپ قىلىشى مۇمكىن. ئۇنىڭ توغرا خاتالىقىنى ئايرىيدىغان ئەلگەك، ئۆلچەم ئۆزىمىز بولۇپ قالساق، نۇرغۇن ئادەم دۇنيادا پەقەت مەنلام توغرا بولىمەن ئۇ چاغدا. مېنىڭ ئۆلچىمىم بويىچە قىلسام، مەندىن باشقا ئادەمنىڭ ھەممىسى خاتا بولىدۇ. شۇڭلاشقا قۇرئان بىزگە ئۆلچەم، ئەلگەك شۇ بولىدۇ. شۇڭلاشقا شەيخ خالىد ياسىننىڭكى پايدىلىق يېرى بولسا تىڭشاڭلار. ئۇنىڭدىن كېيىن ئەمىر خالىدنىڭكىنى پايدىلىق يېرى بولسا تىڭشاڭلار. ئۇنىڭدىن كېيىن دوكتور نەبۇلسىنىڭكىنى تىڭشاڭلار. نەبۇلسىنىڭكى شام ئالىمى، شام ئالىملىرىنىڭ تولىراقى نېمە؟ سوپىزمغا يېقىن گەپ قىلىدۇ. مەسىلەن، سەئۇدى ئەرەبىستاننىڭ ئالىملىرىنى تىڭشاڭلار. سەئۇدى ئەرەبىستاننىڭ ئالىملىرىنىڭ ئىچىدە ۋاھابىيلار جىقراق، سەلەفىيلەر جىق. مەسىلەن، ئۇلاردىن سورىساڭلار، بۇ شامنىڭ ئادەملىرى، تۈركىيەلەر قانداق ئادەم دېسە، ئۇلار دېگەن سوپى، مۇشرىك دەيدۇ. مەسىلەن، خەلىجنىڭ ئالىملىرىدىن، ئادەملىرىدىن سوراڭلار دېگەندەكچۇ. بۇ تۈركىيەدىكىلەرنى سوراپ بېقىڭلار، ۋاھابىي دېگەن قانداق نەرسە دېسە، ۋاھابىي دېگەن بۇ ئادەم ئەمەس ئۇلار، ياكى بولمىسا مۇسۇلمان ئەمەس ئۇلار دەيدۇ. فرانسىيەدە ئالىي مەكتەپتە ئوقۇپ كەلگەن بالا ماڭا شۇ گەپنى دەۋاتىدۇ. سۇلايمانچىلارنىڭ نېمىسىدە قالاتتى؟ بۇنىڭغا نېمە دەيسىلەر؟ بەزى يەيسىلەر، كىيسىلەر، ئىشلىتىسىلەر، ئەمما مۇنداق خاتا يەرلىرى بولسا، بىز، مەن ۋاھابىيتتىم دېدىم ۋەتەندە. بۇ ۋاھابىي سەن دېگەندەك ئۇ ئادەم ئەمەس ياكى بولمىسا مۇسۇلمان ئەمەس نەرسە ئەمەس. ئۇمۇ بىر مەزھەپ دېدىمچۇ. ھە. شۇڭلاشقا قېرىنداشلار، توغرا، بىزلام توغرا ئەمەس ياكى بىزنىڭكىلام توغرا ئەمەس. توغرا شۇ قۇرئانى كەرىم توغرا. قۇرئانى كەرىم شۇ ئەلگەك ئايرىيدۇ. شۇڭلاشقا دوكتور ئەركىن سىدىق ئاڭلىغان، تىڭشىغان ئىككى دانە ئالىم بار. ئىككى ئالىم دېمەيلى، تەبلىغچى ئادەم بار. بۇلارنىڭ ئىچىدە بىرسى دوكتور ياسىر قازى. يەنە بىرسى كىمتى؟ نۇمان ئەلىخان. نۇمان ئەلىخان ياشلارنىڭ ئىچىدە، ھازىر تۈركىيەدە مودا بولدى. ياشلارنىڭ ئىچىدە ئەڭ كۆپ تىڭشەلگەن ئالىم، تىڭشەلگەن كىشى. يەنى ئالىم دېگەنگە، ئالىم ھەقىقىي مانا ئۆزىنى بىلگەن، ئۆزىنىڭ بىلمەيدىغانلىقىنى بىلگەن، قۇرئاننى بىلىشكە كۈچىگەن، قۇرئاننى ئىنسانلارغا يېيىشقا كۈچىگەن ئادەم ھەقىقىي ئالىمچۇ. بىر ئالىمنىڭ ئالىملىقى، بىر ئادەمنىڭكى قانچىلىك توغرا نەرسە بىلىدىغانلىقى قۇرئان قوبۇل قىلغانچىلىك. ئۇ قۇرئاننى سۆزلىسە، قۇرئان توغرىلىسا ئۇنىڭ گېپىنى، ئۇ توغرا. شۇڭلاشقا مۇستافا ئىسلام ئوغلىنىڭ خاتالىشىشىمۇ مۇمكىن. خاتالاشمايدىغان ئىنسان ئەمەس. ماڭا ئەگىشىڭلار دېمەيلىك. قۇرئانغا ئەگىشىڭلار دەيلىك. پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ قۇرئانغا ئەگەشتى دەيلىك. بۇ گېپى خاتا ئەمەس، توغرا. ئەندى بولغاندىن كېيىن خاتا گەپ قىلىپ قالغان بولسا، يېزىڭلار بىر نەرسىنى. خاتا گەپ قىلغان بولسا يېزىپ، سېنىڭ ما كىتابىڭدا ماندا يەردە، مانچىنچى بېتىدە، مانچىنچى قېتىم نەشرىلغان كىتابنىڭكى ما نېمىسى خاتاكەن، شۇڭا دەپ ئۇنىڭغا رەددىيە يېزىڭلار. مەسىلەن، بىز ھازىر تەرجىمە قىلماقچى بولغان ھەمدىكار لۇنجىنىڭ كىتابى. ئۇ كىتابنى ئوقۇڭلار، ئېلىپ بېقىڭلار. ئەگەر تەرجىمە قىلىمەن، مېنىڭ تۈركچەم نوچى، مەن پسىخولوگىيەدىن بىر نەرسە بىلىمەن، مەن ئالىي مەكتەپ سەۋىيەسىدىكى ياكى ئۇنىڭدىن يۇقىرى سەۋىيەدىكى ئادەم دەپ مەيدىڭلارغا مۇشتلىساڭلار، مەن كىتابنى ئامېرىكىدا بولامسىلەر، ياپونىيەدە بولامسىلەر، تۈركىيەنىڭ ھەر قانداق يېرىدە بولساڭلار ئېۋەتىپ بېرىمەن. ھازىر 30 دانە كىتاب ئالدىم. مەن يەنە دەيمەن، ئەگەر 30 كىتاب تۈگەپ كەتتى، مەن يەنە 100 كىتاب تارقىتىمەن دېسەم، 100 كىتابنى بېرىدۇ ماڭا. ھەمدىكار لۇنجى. يەنى ئانىنىڭ ئاق سۈتى كەبى ھالال بولسۇن دېدى. بۈگۈن ما جۈمەدىن كېيىن مۇستافا ئىسلام ئوغلى ئۇستاز يېنىغا كىردىم. سىزنىڭ كىتابىڭىزنى نەشر قىلماقچىمەن. 2000 دانە باستۇرىمەن، ھازىر باسما زاۋۇتتا. بۇنىڭغا باندرول ئالىمەن. دۆلەتتىن چوقۇم باندرول ئېلىشىمىز كېرەك. ئەگەر كىتابنىڭ ئارقىسىدا باندرول بولمىسا، مانا يالتىراق بىر نەرسە، ئۇنى بىر يەرگە توشۇيالمايمىز، قانۇنسىز بولىدۇ. ISBN نومۇرىسى ئالغاندىن كېيىن، كىتاب بېسىلغاندىن كېيىن چوقۇم قولغا تېگىشتىن بۇرۇن كىتاب بېسىلىۋاتقان ۋاقىتتا باندرول نومۇرىسى بولۇش، باندرول بولۇشى كېرەك ئارقىسىدىچۇ. بولمىسا قانۇنسىز بولىدۇ. تۈرمىدە ياتىمىز. شۇڭا مەن ئۇنى ئېلىش ئۈچۈن بىزنى ئاشۇ نېمە، ئاشۇ باندرولنى بىلىدىغان يەر دۆلەتنىڭ بىر ئورگىنى ئۇچۇ، نەشرىياتچىلىق ئىشلىرىنى تەكشۈرىدىغان. شۇڭا ئۇ يەر بىزدىن كىتابنى يازغان ئادەمنىڭ ئىگىسى بىلەن سۆزلەشمەڭ بارمۇ، توختامىڭ بارمۇ دەيدۇ. ئۇ توختامنى ئىمزالىمىساق، ئۇ كىتابقا ئۇنى بىز پۇلىسى تۆلىگەن تەقدىردىمۇ بەرمەيدۇ باندرول نەرسىنىچۇ. شۇڭا ئاشۇ سۆزلەشمىنى ئاپىرىمەن، ئۇ توختامنى. شۇنداق جۈمەدىن كېيىن كىردىم، ئۇستاز، مۇشۇ كىتابنىڭكى، ئۇنىڭ ئۈستىگە خۇتبىمۇ ئەمەك توغرىلىق بولدى، يەنى ئەمگەك توغرىلىق شۇ. شۇنىڭدا شۇنىڭكى قەلەم ھەققىنى ماڭا بەرسىڭىز، سىز بىلەن بىر توختام تۈزسەك، مۇشۇنى مەن كىتابنى تارقاتسام بوپتۇ دېسەم، قانداق ئۆتەپ بولارسەن ئۇنىڭكى قەلەم ھەققىنى دېدىچۇ. ئەمدى دېسەم، شۇنداق بولسا، سەن تەييارلاپ كەلگىن سۆزلەشمىنى، مەن ئىمزا ئاتاي دېدىچۇ. ئۇندىن كېيىن يەنە چىقىشتىن بۇرۇن سومالىدىن، باشقا يەردىن كەلگەن نۇرغۇن، ئافغانىستاندىن، ئۇ يەر بۇ يەردىن كەلگەن مېھمانلار بارتتى، سالامغا كەلگەن. ئۇلارنىڭكى بىلەن پاراڭلىشىپ، ئاخىرى ماڭا كەلگەندىن كېيىن، ئا گەپنى دېدىم. نېمىسىگە؟ ھازىر گېرمانىيەدە بىر يەرگە سېغىنغان سۈرىيەلىك ياكى چەت ئەللىك مۇلتەجىلار باركەن. بۇلارنى ئۇ يەردىكى مىسسىيونېرلار خىرىستىيان دىنى قىلىش ئۈچۈن، خىرىستىيانلاشتۇرۇش ئۈچۈن ئۇلارغا مىسسىيونېرلىك پائالىيىتى ئېلىپ بېرىۋېتىپتۇ. ئۇلار مەندىن ئىسلام نەدىر دېگەن كىتابنىڭكى، ئاشۇ يەردىكى قېرىنداشلار، ئەرەبچىسى بارمۇ دەپ سوراۋاتىدۇ. مەن دېدىم، ئىنگلىزچىسى بار دېسەم، سۈرىيەلىكلەر ئىنگلىزچە ئوقۇمايتتى دېدى. بۇ كىتابنىڭ ئەرەبچىسى بارمۇ؟ قىلىنامدۇ تەرجىمە دېسەم، ئەرەبلەرگە ساقلىسام، مەن يەنە 80 يىل ساقلايمەن دېدى. سەن دەرھال بۇ كىتابنىڭكى ياخشى بىر تەرجىمان تاپ، بۇ كىتابنى ئەرەبچىگە تەرجىمە قىلايلى، بۇ ئىشنى سەن نېمە قىل، ياردەم ئېلى، بۇنىڭغا ياردەم قىلسۇن، سادىق دانىشمەن بار يېنىدا. ئۇندىن كېيىن بەھرى بۇلۇتقا نېمە قىلدى، بۇ ئىش يەنە ماڭدا بولسۇن دېدى، مەن دۇئاچى بولىمەن بۇلارغا، دۇئا قىلىمەن دېدى. ئۇ بىر نەرسە ئوتتۇرىغا چىقتى، مەن ئۇنى دەپ قويدۇم ئەمدى شۇ. مۇشۇنداق ئەھۋالكەن دەپچۇ. ئىنشائاللا ئەرەبچىسىمۇ چىقىپ قالار. ئەرەبچىنى بىلىدىغان قېرىنداشلىرىمىز، ئۇيغۇرچىسىنى ئوقۇمۇشنى خالىمايدىغانلار ئەرەبچىسىنى ئوقارسىلەر. ئىنشائاللا ئۇ كىتابمۇ نەشردىن چىقار. شۇڭا مەن گەپنى چېچىپ كەتتى. بۇ يەردە ئۇيغۇرمەن تەرجىمە تەھرىر ئىشخانىسى دېگەننى قۇرۇشۇمدىكى سەۋەب، ئەزا بولۇڭ دېيىشىمدىكى سەۋەب، ھېلىقى ئىقرا دېگەن كىتابنى بىزدە ئوقۇش پروبلېما بار، ئوقۇشتا چاتاق باركەن. تۇنجى بولغان ۋەھىي، نازىل بولغان ۋەھىي ئىقرا دېگەننى بىز تېخى ئوقۇيالماپتىمىز، چۈشىنەلمەپتىمىز. شۇڭلاشقا شۇ توغرىلىق يېزىلغان كىتابلارنى كۆپرەك ئوقۇشىمىز كېرەككەن. ئەركىن سىدىقنىڭ يەتتە دانە كىتابىنى 7000 دانە باستۇق. بۇ كىتابتىن تېخى بىرىنچى قىسىم كىتابى 1.5 يىل بولدى. تېخى شۇ تۈگىمەگلىك. 2015-يىلى 10-ئاي چىققان بولسا، 2006-10-يىل. يەنە 10-ئاي كەلسە 2 يىل بولدى. 2 يىلنىڭ ئىچىدە 1000 كىتاب تۈگىمىدى دېگەن گەپ، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا بىز ئەمدى چەت ئەلدىكى ياشاۋاتقان نۇرغۇن ئادەم بار چەت ئەلدىچۇ. مۇشۇلارمۇ ئوقۇمىسا بۇ كىتابنى كىم ئوقۇيدۇ؟ ۋەتەنگە ساتمايلى دېدۇق. چۈنكى ئەمدى ئۇ كىتابنى ئوقۇدى دەپ تۈرمىگە سولىۋالسا، ئەركىن سىدىق ئاكىمىز ئۇ يەردىچۇ ۋىجدان ئازابىنى تارتىپ بولالمايدۇ. شۇنداق دېدى شۇ. بولمىسا مەن ئامازون بىلەن گەپلەشمەكچىدىم، ياماسۇن بىلەن. ئۇنداق قىلمايلى دېدى. شۇڭا ئوقۇش مەسىلىسىنى، يەنە بىرسىگە دىنىي بىلىم، پەننىي بىلىم دەپ ئايرىۋالىدىغان مانداق تەتۈيلۈك بارچۇ. بىز قاچانكى دىنىي بىلىم بىلەن پەننىي بىلىم دەپ ئايرىۋالدۇق، مۇسۇلمانلار ئارقىدا قالدى، ياۋروپا ئالدىمىزدا كەتتى، ھازىر يېتىشەلمەيۋاتىمىز. بىزنى بۆلەپ، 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 پارچىلاپ يەۋاتىدۇ. قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا مۇسۇلمانلارنىڭمۇ ئاشۇنداق تەرەققىي قىلىشتىكى سەۋەب، ئۇمەۋىيلار ۋاقتىدا ياكى ئۇنىڭدىن كېيىن بولسۇن، ئەندەلۈس فەتھ قىلىندى، ياۋروپادىكى ئىسلام دۆلىتى، ئىسپانىيەدىكى ھازىرقى. شۇ يەردىمۇ دارۇل ھېكمە، بەيتۇل ھېكمە دەيدىغان ئىشخانا قۇرۇلغۇلۇق. بىر نېمە قۇرۇم، ئورگان قۇرۇلغۇلۇق. ئۇ يەردە شۇ دۇنيادا قانداقلا ھېكمەت بولسا، قانداقلا بىلىم بولسا تەرجىمە قىلغۇلۇق. تەرجىمە قىلىپ، ئەرەبلەر ئۆزىگە ئېلىغلىق. ئاجايىپ ئاچ. يەنى قۇرئاندىكى تەبىئەت ئايەتلىرىنى، ئىنسان ئايەتلىرىنى ئوقۇشقا ئالاقىدار ئايەتلەرنى تېخىمۇ تەتقىق قىلىش ئۈچۈن ئاسترونومىيە، مېدىتسىنا. مېدىتسىنادىكىمۇ سىنا، ئىبن سىنادىن كەلگەن سىنا. شۇ مېدىتسىنا دەپ ئىسىم قويغانلار چەت ئەلدىكىلەر. ھازىر كەمگىچە ئەل قانۇن دېگەن كىتابنى ئۆگىتىۋاتىدۇ ياۋروپادا. بىز ئۇيغۇرچىغا تېخى يېقىندا كىتابخانىدا كۆردۈم. سوراۋاتقانلار بار پاكىستاندىن. ئەل قانۇن فىت-تىب دېگەن كىتاب ئىبن سىنانىڭ بارمىكەن دەپ سورىدى. مەن باركەن دېدىم. پاكىستانغا ئەگەر كىتاب بارسا ئەۋەتىپ بېرىمەن. پۇلىنى بەرسە ھەققىنىچۇ. ئىش ھەققىنى بېرىدۇ-دە، ئىنشائاللا. شۇنىڭغا ئوخشاش گەپ. شۇڭا ئوقۇش مەسىلىسى ھەل قىلمىساق، ئالدى بىلەن كاللىمىزدىكى زادى مۇشۇ ئايەتنى نېمە دەپ چۈشىنىمىز؟ باشقىلار، باشقا ئالىملار قانداق چۈشىنىپتۇ؟ مەسىلەن، ئوقۇ دېگەننى سۇپىيلار باشقا چۈشەنگەن بولۇشى مۇمكىن. ۋاھابىي ئالىملار، ھەنبەلىيلەر باشقا چۈشەنگەن بولۇشى، مالىكى باشقا چۈشەنگەن بولۇشى مۇمكىن. ئوقۇ، ئىقرانىڭ تەپسىرىنى ئوقۇپ باقىلى. ئۇندىن باشقا، مەسىلەن، نوبېل فىزىكا مۇكاپاتىغا ئېرىشكەن ئابدۇسالام، دوكتور ئابدۇسالام، پاكىستانلىق. ئۇندىن بۇرۇن ھىندىستانلىقتى، زاتەن ھىندىستان كېيىن پاكىستان دەپ ئىككىگە بۆلۈنۈپ كەتتى. ئۇندىن كېيىن ئۈچكە بۆلۈندى دېگەندەكچۇ. ئەينشتىن، ئېدىسوننىڭ، ئەينشتىننىڭ قىلالمىغان ئىشىنى مەن قىلدىم دېدى. ئاتومنى پارچىلىمىغانتى مەن پارچىلىدىم دېدى، شۇنداقمۇ يا؟ دېمەك، ئەينشتىننىڭ بەزى قىلالمىغان ئىشلىرىنى قىلغىلىق ئەمدى ئۇ ئادەمچۇ. ئۇ ئادەممۇ دەيلىك ئۆزىنىڭ ماقالىسىدا كۆپەيتىش سۆزلىگەن نەرسىدە. ھازىرقى ما رىشات ئابباس، روشەن ئابباسنىڭ دادىسى بۇرھان ئابباس دېگەن ئەپەندىم، رەھمەتلىك، ئاللا ئۇنىڭدىن رازى بولسۇن، پەن-تېخنىكا نەشرىياتى دېگەن نەشرىياتنى قۇرۇشقا سەۋەبچى بولغان ئادەمغۇ دەيمەن، ئېسىمدە قېلىشىچە. مېنىڭ داداممۇ پەن-تېخنىكا كومىتېتىدا ئىشلىگەن. ئاشۇ ئادەم نەشر قىلىدىغان بىر كىتاب بارتتى، دوكتور ئابدۇسالامنىڭكى سۆزلىگەن ئىلىم-پەن ۋە ئىسلام دېگەن كىتابىچۇ. نۇتقىنىڭكى، كۆپەيتىش سۆزلىگەن نۇتقىنى يېزىغلىق شۇ يەردە. ئۇ كىتاب ما ناھايىتى نېپىز، مېنىڭ ھاياتىمغا ناھايىتى چوڭ تەسىر كۆرسەتكەن كىتابلاردىن بىرسى. بەلكىم 100 بەت كەلمەيدۇ ئۇ كىتابچۇ. نەشر قىلىنغان ئۇ كىتاب. ماقالىسى بار، تاپساق بىز كېيىن نەشر قىلارمىز. شۇڭلاشقا شۇ يەردىمۇ مۇسۇلمانلار ئورتا ئاسىيادىكى، مەسىلەن، گۈللىنىپ، گۈللىنىپ كېلىپ، ئۇلۇغ بەگكە كەلگەن چاغدا، ئۇلۇغ بەگنىڭ ئوغلى ئۆزىنىڭكى پادىشاھ دادىسى بولغان ئۇلۇغ بەگنى، سېنىڭكى ھاكىمىيەت بىلەن ئىشىڭ بولمىدى. سەن ئاسمانغا قارىۋېلىپ، ئىلمىي نۇجۇم، يەنى مۇنەججىم، سەن بۇ باشقىلار كۈچكە تېگىلىك سوپىلارچۇ، شۇ بۇ ئاسمانغا قاراپ، ئاللاغا شېرىك كەلتۈردى ياكى بولمىسا ئاندىغاي، ماندىغاي دېگەن گەپلەر بىلەن تېز ئېسىمدە قالماپتۇ. ئۇلۇغ بەگ غەزىنىسى دېگەن روماننى چوقۇم ئوقۇڭلار. ئىزدىنىشتىن بىلەن بىرلەشتۈرۈپ ئوقۇڭلار بولسا، ھاياتىڭلارنى ئۆزگەرتىدۇ. بىلىمگە بولغان ئاشىقنى سىلەرگە شۇ، بىلىمگە بولغان تەشنالىقىڭنى تېخىمۇ ئاشۇرىدۇ، توختىماستىن ئوقۇتقۇزىدۇ. ئۇ ئادەم شۇ ئىلىمنى ئۆگىنىمەن دەپ بېشىدىن كەتتى. كېيىن ئۇنىڭكى ئەسەرلىرىنى، ئۇلۇغبەگ غەزىنىسى دېگەن كىتابتىكى غەزىنە نېمىتى دېسە، ئەلى قۇشچى ئۇنى ئىستانبۇلغا ئەپ كەلدى. ئەلى قۇشچى توغرۇلۇقما ئادىل ياقۇبوۋنىڭ يازغان ئەلى قۇشچى دېگەن رومانى باركەن. ئۆزبەك، تۈركچىسى باركەن. ئوقۇمىدىم تېخى. ئۇلۇغبەگنىمۇ تۈركچىسىنى ئوقۇشنى خالايمەن، ئىنشائاللا. ئۇلۇغبەگنىڭ فىلمىنى قازاقىستاندا ئىشلەپتۇ. ھوللىۋۇدنىڭكى ياخشى ئارتىسلىرىنى كىرالاپ ئىشلىتىپتۇ دېگەن ئاڭلىدىم. ناھايىتى خۇشال بولدۇم. دېمەك، ئوقۇش شۇ كىتابتا دوكتور ئابدۇسالام قۇرئانى كەرىمدە ناماز توغرۇلۇق ياكى بولمىسا ئىبادەت توغرۇلۇق ناھايىتى نېمە بىلەن، تەپەككۇر قىلىشقا توغرۇلۇق، تەپەككۇر قىلىشقا يۈزلەندۈرۈشكە توغرۇلۇق ئېلىنغان، سۆزلەنگەن ئايەتلەر 700-800گە يېتىدۇ دەيدۇ. ئەمما ئىبادەت، ناماز توغرۇلۇق ئايەتلەر ئۇنچىلىك كۆپ ئەمەس. بەلكىم ئۇ كىتابتا ئېسىمدە قېلىشى دەپ قوياي، بىر 200 يا 100 نەچچە ياكى 300مۇ دېگەندەكچۇ. ئاينا دېگەن، شۇڭلاشقا تەپەككۇر قىلىشىمىز كېرەك. ئاشۇ ئۇلۇغ بەگ ئۆزىنىڭ ئوغلى ئاشۇ ئالىمنى ئۆلتۈرگەننىڭ يانقىسى ئورتا ئاسىيادا، يەنى ئىلىم تۈگەپ كەتتى دېگۈلۈكچۇ. نوبېل فىزىكا ئۆدۈلى مۇكاپاتىغا ئېرىشكەن دوكتور ئابدۇسالام. شۇڭلاشقا، قەدىرلىك قېرىنداشلار، ئوقۇش مەسىلىمىزنى، ئوقۇشقا بولغان كۆز قارىشىمىز، قۇرئاندىكى ئوقۇش، ئىقرا دېگەن ئاللاھنىڭ بىزنى نېمىنى زادى ئوقۇ دېگەنلىكىنى ئايدىڭ قىلمىساق، پەننىي بىلىم، دىنىي بىلىم دېسەك، پەننى بىلىدىغان ئادەم دىننى ئوقۇمايدىغان، دىننى ئوقۇغان ئادەم پەننى ئوقۇمايدىغان ھالەتكە كېلىپ قالىدۇ. شۇڭلاشقا، ئۇ چاغدا قانداق چىقىدۇ دېسە، پەننى بىلىدىغان ئادەم دىندىن ھېچقانداق خەۋىرى يوق. پەن بىلىدىغان ئادەم دىن توغرىدا گەپ قىلسا، بۇ دىنچى پوشكالچىلار ئۇلۇغ قوپاپ، سەن بىزنىڭ دىنىمىزغا ئارىلاشما، بۇ دىن ئىشى دېگەن بىزنىڭ ئىشىمىز. سەن پەننىي ئىشىڭنى قىلساڭ بولاتتى. نېمىشقا دىنىي توغرىلىق كىتاب يازىسەن؟ ئەركىن سىدىق كىتاب يازسا، ياكى بولمىسا ئەركىن سىدىق مۇسۇلمانلار قانداق قىلىپ بۇ ھالغا كەپ قالدى، بۇ دۆلەتلەرگە ئايلىنىپ كەتتى دېگەن دوكتور ياسىر قازىنىڭ ئەسىرىنى تەرجىمە قىلىپ ماقالە يازسا، ياكى بولمىسا ۋاھابىزم توغرۇلۇق، قانداق ئوتتۇرىغا چىققانلىقى توغرۇلۇق، ئوسمانلىنىڭ يىقىلىشىغا قانداق نېمە كۆرسەتكەنلىكى توغرۇلۇق، قانداق بىر پروژە ئىكەنلىكىنى سۆزلىگەن بولسا، بۇ دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى دىندار، دىننىڭ ئىگىسى بولغان، ئەسلى دىننىڭ ئىگىسى ئاللا، مەن ياكى سىز ئەمەس، قېرىنداشلىرىمىز ئولتۇرالماي قېلىغلىق. مەن ئىسمىنى دېمەيمەن، بەزى قېرىنداشلار ماڭا شۇنداق ئېغىر گەپلەرنى قىلدى. ئەركىن سىدىق ئۆزىنىڭ ئىشىنى قىلسا بولمامدۇ؟ ياكى بولمىسا بىز باشقا گەپ قىلساق، سىلەر مانا دەيدىكەنسىلەر، ئەركىن سىدىق دىن توغرىلىق گەپ قىلسا، نېمىشقا سىلەر بىر نەرسە دېمەيسىلەر دېگەندەك شۇ. دېدۇق بىز، قولىڭىزغا قەلەم ئېلىڭ، غوجام، قولىڭىزغا قەلەم ئونۇشامدا. قولىڭىزغا قەلەمنى ئېلىپ يېزىڭ ئۇنداق بولسا. ئۇ يازغان بولسا سىز رەددىيە يېزىڭ. ما گېپىڭنىڭ مېيىرى خاتا، ما گېپىڭ مۇنداق دەپ. بۇنداق بىر ئالەم بۇچۇ. قەلەم بىلەن جىھاد قىلىمىز. قورال بىلەن جىھاد قىلىۋاتقانلار بار يەنە. قورال بىلەن جىھاد قىلىدىغانلار قىلىۋاتىدۇ. ئېشەكتىكىلەر مايىندىكىنى ئۆلتۈرۈۋاتىدۇ، مايىندىكىلەر ئايىندىكىنى ئۆلتۈرۈۋاتىدۇ، قېنىڭ ھالال دەۋاتىدۇ دېگەندەكچۇ. شۇڭلاشقا قەدىرلىك قېرىنداشلار، ئۇنى توغرا خاتانى ئايرىيالمايدىغان ھالەتكە كېلىپ قېلىغلىق ھازىرچۇ. دېمەكچى بولغىنىم، گەپ چېچىلىپ كەتمىسۇن. مەن ئىنتېرنېتتا چىقارغان قوش تىرناق ئىچىدە ئۇيغۇرمەن تەرجىمە تەھرىر ئىشخانىسىدىكى قۇرۇشتىكى مەقسىتىم ئاشۇ. شۇڭا ئۇنىڭ يانقىسى ئاشۇ گەپ تۈپەيلىدىن ياكى بولمىسا 2000 دانە ئۇيغۇرچە كىتابنىڭ نەشر قىلىنىشىغا ئالاقىدار دېيىلگەن گەپلەر، ئۇ كىتابنىڭ ئاخىرقى نېمىسىنى ئوقۇپلام، پاراگرافتىن ئوقۇپلامچۇ، ئۇنىڭدىن كېيىن كىتابنىڭ ھەممىسى توغرۇلۇق، كىتاب يازغان ئادەم توغرۇلۇق، كىتاب تەرجىمە قىلغان ئادەم توغرۇلۇق، مەن توغرۇلۇق دېيىلگەن ھەر قانداق گەپنىڭ ئاساسى يوق. ئۇلارچە ئاساسى بار ئەمدى شۇ. لېكىن مەن ئۆز ئۈستۈمگە ئالمايمەن ئۇ گەپلەرنى شۇ. ئۇنداق ئىش مەندە يوق. مەن شىئە ئەمەس. مەن ۋەتەننى، مىللەتنى پارچىلاش ئۈچۈن بۇنى ئىبادەت قىلىۋالغان ئادەم ئەمەسمەنچۇ. مېنى ئورتىدا، مەن ئاشۇ مومىدەكلا ئادەم، ئورتىدا مۇشۇ كوچىدا يۈرۈپ يۈرۈۋاتىمەن، باشقا بىر كۈچلۈك، قۇدرەتلىك نەرسەممۇ يوق، قەدىرلىك قېرىنداشلار. ماڭا ئاشۇ ۋاقىتتا ئىشىكنىڭ بالىلىرى شۇنداق كۈچلۈك ۋاقتىدىما، كوچىغا چىقما، بېشىڭنى ئالىمىز، كېسىمىز سېنىڭچۇ، ئۆلتۈرۈۋېتىمىز، دىققەت قىل، زەيتۇنبۇرنىدا ياشىما دېگەنلىك. زەيتۇنبۇرنىدا ياشىغىلى مەن 7 يىل بولدى، 6 يىل بولدىچۇ. ئالتىنچى يىل ئولتۇرۇۋاتىمەن مۇشۇ ئۆيدە. باشقا يەرگە كېتىپ قالمىدىم. ئاكادېمىيەدە ھازىرمۇ بېرىۋاتىمىز، ئەتىكى يىغىنغا قاتنىشىمىز. ئورنۇم بايرامپاشادا شىركىتىمچۇ. شۇڭلاشقا مەن باشقا مەقسەتتە دېمىدىم بۇ گەپنى. بىراز مۇشۇ توغرۇلۇق ئوچۇقلۇق بېرىش ئۈچۈن ما گەپنى سۆزلەۋاتىمەن. ئەگەر مېنى ئۆلتۈرۈشنى خالايدىغىنىڭلار بولساڭلار، ياكى بولمىسا شۇنى قۇتراتقىنىڭلار بولسا، قورقۇپ قالمايمەن. مەن يەنە شۇ ئابدۇلئەزىز بەشتوغراق. ئانام تۇغقان بەش ئوغۇل بالىنىڭكى بىرىنچىسى مەن، قەدىرلىك قېرىنداشلار. ئائىلەمنىڭ ھىدايەت تېپىشىغا سەۋەبچى بولغان مەن. شۇڭلاشقا، ئۇنداق بەك گۇمان قىلىپ ياكى بولمىسا ئۆزۈڭنى ئويدۇرۇۋالغان شەيتان ئابدۇلئەزىزنى شەيتانلاشتۇرۇپ قىلغان گەپلىرىڭلارنىڭ ھەممىسىنىڭكى جاۋابىنى مەن سىلەرنى سورىقىنى تارتمايمەن. ئاللا سۇبھانە تائالا شۇنداق رەھىمدىلكى، ئاللا خالىسا ئەپۇ قىلىۋەتسۇن. ئەمما ئاللا قىيامەتتە قىلغان ھەر بىر سۆزىمىز، يازغان ھەر بىر نەرسىمىز، تەرجىمە قىلغان ھەر بىر نەرسىمىز توغرۇلۇق بىزدىن سوئال سورايدۇ. بىز جاۋابنى ئاللاغا بېرىمىز. بۇ دۇنيادا كىتابنى يازغان ئادەمنىڭ ئىزنىنى ئالدۇق. ھەمدى كالۇنجىنىڭ ئىزنىنى ئالدىم. مۇستافا ئىسلام ئوغلىنىڭ ئىزنىنى ئالدىم. يەنى رۇخسىتىنى ئالدىم. قىلىۋاتىمىز، ئۇلارنىڭكى نېنىنى يېۋالمىدۇق، ياكى بولمىسا ئۇلارنىڭكى كەتمەنچىسى ئەمەس بىز. بىز پەقەت ئۆزىمىز ياخشى كۆرۈپ، ئەقلىمىزنى ئۆتكەچكە، ئۇنىۋېرسىتېتنى ئوقۇغاچقا، يۈكسەك لىسانسنى ئوقۇدۇق مۇ يەردە. بىز مەكتەپ، مەن بىتۈرۈم پروژىسىنى، دەرسلەرنى ئېلىپ بولاپ، بىتۈرۈم پروژىسىنى پۈتتۈرۈپ بولغۇچە ئۇ مەكتەپمۇ بىتتى، پۈتتۈردى مەكتەپنى مۇشۇ. مەكتەپ فېتوجىلارنىڭ مەكتىپى دەپ، ئۇ مەكتەپنى تاقىدى ياكى باشقىلارغا بېرىۋەتتى مەكتەپنى شۇ دېگەندەك شۇ. شۇڭلاشقا قەدىرلىك قېرىنداشلار، مەن ھاياتىمدا بەش-ئالتە تىلنى ئوقۇدۇم. ئەڭ ياخشى بىلىدىغان تىللىرىمدىن ئۇيغۇرچە، خەنزۇچە، خەنزۇچە ناھايىتى پىششىق ئۆگەندىم. خەنزۇچە ئۆگەنگەندىن كېيىن ياپونچىنى ئۆگەندىم. خەنزۇچە ئارقىلىق، ئۇيغۇرچە ماتېرىيال يوقتى. ياپونچىنى ئۆگىنىپ بولغاندىن كېيىن دەرس بەردىم 2 يىل، 200غە يېقىن بالا تەربىيەلىدىم گۇڭشۆيەندە، يىشۆيەندە، باشقا يەرلەردە. ئۇنىڭدىن كېيىن ياپونچىدىن كەلگەن كىرىمىمنى ئىنگلىزچىغا دەسمى سېلىپ، ئىنگلىزچە ئۆگەندىم. 1 يىل قوپماي 14 سائەت ئۆگىنىشقان ۋاقتىم بولدى، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن ئىنگلىزچە ماتېرىياللار ئارقىلىق ئىسلامغا ئائىت ماتېرىياللارنى كۆردۈم. قۇرئاننىڭ ئىنگلىزچىسىنىمۇ بىر قانچە، ھېچ بولمىسا سەككىز پارىنى ئوقۇدۇم. ئۇيغۇرچە، خەنزۇچە، ئەرەبچە، ئىنگلىزچىنى قارشىلاشتۇرۇپ تۇرۇپ، شۇ سېلىشتۇرۇپ تۇرۇپ. شۇڭلاشقا، ئۇنىڭدىن كېيىن ياپون تىلى ئۆگەندۇق، ئىنگلىز تىلى ئۆگەندۇق، تۈرك تىلى ئۆگەندۇق. ئەرەبلەر بىلەن ئىشلەپ، گۇاڭجۇدا ئەرەب تىلى ئۆگىنەلمىدىم. 4 يىل، 5 يىل تۇردۇم. شۇ بىدەدىن بولغاچقا، شامغا بېرىپ، سۈرىيەدە 2006-يىلى ھەجگە باردۇق. ھەجدىن يېنىپ كېلىپ، سۈرىيەدە تۇردۇم. ئائىلەم 3 يىل تۇردى. چوڭ ئوغلۇم 3-سىنىپقىچە شامدا ئوقۇدى. 6-سىنىپقىچە ما يەردىكى سۇداننىڭ مەكتىپىدە ئوقۇدى. بۇنى بىر قېرىندىشىمىز 20-30 بالىنىڭ پۇلىنى تۆلىگەن شۇ ۋاقتىدا. مەن ئۇ يەردە، دۇبەيدە يېرىم يىل ئىشلىدىم، قايتىپ كېلىپ، شۇ سۈرىيەدە قايتىدىن 1 يىل ئەرەبچە ئۆگەندىم. شۇڭا قۇرئانى كەرىمنىمۇ تىڭشىسام، مەنىسىنى ياخشى بىلىمەن. ئەبۇ نۇردىكى دەرسلەرنى تىڭشىدىم. بىلال نەبۇلسىنىڭ دەرسىنى تىڭشىدىم. ھەتتا شۇ بومبا بىلەن پارتلاپ كەتكەن رامىزان ئەل بۇتىنىڭ دەرسىنىمۇ تىڭشىدىم. ئاشۇ يەردىكى بالىلارنى دەرسنى تىڭشىغاندىن كېيىن، مىرئالىم بولامدۇ، ئابدۇللا يالقۇن بولامدۇ، ھازىرقى ئىسمى ئىرفان قېرىنداشلىرىمىزنى ئورۇنلاشتۇرۇپ، بالىلارغا مۇشۇ قىلغان دەرسلەرنى تەرجىمە قىلىپ بەرسەڭلار، سىلىدىن ئۆگەنسەك دەپ، ئالدىدا تىزلىنىپ ئولتۇرۇپ، بالىلارنى شەكىللەندۈرۈپ، شۇ يەردىچۇ، ئاشۇ ئىشلارنى قىلدىم. ئەرەب تىلىدىنمۇ خەۋىرىم بار. ياخشى سۆزلىيەلمىسەم بار. دۇبەيگە يەنە قايتىپ بېرىپ، ئىشلەپ كېلىپ، قايتىپ، ئۇنىڭدىن كېيىن نېمىگە كەلدىم؟ تۈركىيەگە. تۈركىيەدىمۇ كېلىشىمىزدىكى سەۋەبنىمۇ شۇ چاغدا ئابدۇللا يالقۇن قېرىندىشىمىزنىمۇ، ئىرفان بىلەن رىفقەتنى تۈركچە ئۆگىنىدىكەنمىز، ما يەردە كونسۇلدا تۈركچە نېمە باركەن دەپ، ئاشۇ يەرگە ئەكېلىپ، شۇ يەردە بىرگە ئۆگەندۇق بىز شۇ تۈركچىنى شۇ. بىر ساياھەت مۇناسىۋىتى بىلەن رىفقەت بىلەن ئابدۇللا يالقۇن، يەنى ئىرفان بىلەن مەن ئۈچىمىز باشقا 17 ئەرەب ياكى تۈركمەن قېرىنداشلار بىلەن بىرلىكتە 250 دوللار پۇلنى بەردۇق. تۈركىيە ساقاۋەت مەركىزىيە، تۈركىيە، شامدىكى سۈرىيە ئەلچىخانىسى بىزنىڭ ئايروپىلان بېلىتىمىزنى ئېلىپ، تۈركىيەگە ئەكېلىپ ئوينىتىپ، زەيتىنبۇرنىدىكى، مىشەدىكى دېڭىزنىڭ بويىدىكى تەسىساتتا 10 كۈنمۇ، 7 كۈنمۇ تۇردۇق. ئىستانبۇلنى كۆردۇق، ساياھەت قىلدۇق. بۇ يەردىكى نۇرغۇن مەن 10 نەچچە يىل بولغان كۆرۈشەلمىگەن دوستلىرىم بارتتى. ئۇلار بىلەن كۆرۈشتۈم. ئاشۇنداق نېمە قىلىپ، قايتىپ كېلىپ، قايتىپ كەتتۇق. يەنە قايتىپ كېلىش ئۈچۈن بۇ يەرگە ۋىزا ئالالمىدۇق. كېيىن بىر ئىشلار بىلەن ۋىزا ئالدۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن تۈركىيەنىڭ ھېكايىسى باشلاندى. تۈركىيەگە 2008-يىلى كەلدىم. رەسمەن ئۇ يەردە مەن تاقسىمدىكى تۆمەردە تۈركچىنى ھەپتە ئاخىرى سىقىشتۇرغان كۇرسلار بارتتى. ھەپتە ئاخىرى تۈركچىنى بېرىپ ئۆگەندىم. يېرىم يىل تۈركچىگە كۇرسقا باردىم تاقسىمدا. قاسىمپاشادىكى يۇرتتا قالدىم. ھەپتە ئاخىرلىرى تاقسىم تۆمەردە، ھەپتە ئىچىلىرى بابى ئالەمدە. بابى ئالەم دەپ بىر يەر بارتتى. بابى ئالەمدە ئۆگەندىم. تۈركچىنى يېرىم يىل باش چۆكۈرۈپ ئۆگەندىم. ھېچقايسى تىلنى ئۆگىنىپ مەن دىپلوم ئالماپتىمەن. مۇشۇ تۈركچىدە بولسام دىپلوم ئالاي دېدىم. قېرىنداشلىرىم پۇلنى ئېۋەتىپ بەردى. ئوقۇش پۇلۇمنى كۆتەردى. سۈرىيەدىكىلەرمۇ شۇنداق قىلغان. ئاينداق قىلىپ مەن بۇ تىللارنى ئۆگەندىم، قەدىرلىك قېرىنداشلار. ئۇندىن كېيىن ئۇ مەن ئىشلىگەن شىركەتتە ئىشلەش جەريانىدا ئۇزاق دوغۇ، يىراق شەرققە بىز ئۇن ساتاتتۇق. كورېيەدىن مېھمانلار كېلەتتى. مەن ياپونلارنىڭ ئۆگىنىدىغان كورېيەچە، ياپونلار ئۈچۈن كورېيەچە ئۆگىنىدىغان كىتابلارنى ئەكەلدۈردۈم خېرىدارلاردىن. تاقسىمدىكى ئەلمىداغدا تۈرك، جاپون، يەنى تۈرك كورېيە دوستلۇق دەرنىكى دەپ بىر دەرنەك بار. ئاشۇ يەرگە بېرىپ مەن بىزنىڭ شىركەتتىن ياردەم تەلەپ قىلىپ ئوقۇش پۇلۇمنى تۆلىدى. مۇشۇ ئىش ئۈچۈن ئىشلىتىمەن دەپ بېرىپ ئوقۇدۇم، ئۆگەندىم كورېيەچىنى. لېكىن گامساخامنىدا دېگەندەك نېمىلەرنى بىلىمەن. لېكىن ياش ئۇ چاغدا 30 نەچچە ياشقا كىرگەچكە، 18 ياش ۋاقىتلىرىمدا ياكى 16 ياش ۋاقىتلىرىمدا ئۆگەنگەن خەنزۇچە، ئىنگلىزچىگە، ياپونچىغا ئوخشاش ياخشى ئۆگىنەلمىدىم. ياشلىق بەك مۇھىمكەن. شۇڭا مۇشۇنداق تىللارنى ئۆگەنگەچكە مەن تېخىمۇ كۆپرەك ماتېرىياللاردىن پايدىلاندىم. بىرلا ئادەمگە ئەگىشىۋالمىدىم ياكى بولمىسىچۇ. مەن ھازىر مۇستافا ئەسلەم ئوغلىنىڭ ئەسىرىنىلا ئوقۇمايمەن. باشقا ئەسەرلەرنى ئوقۇيمەن. مەھمەت ئوقۇياننى تىڭشايمەن. ئابدۇلئەزىز بايىندىرنىڭ دەرسىگە باردىم. بايراقتار بايراقلىقنى تىڭشىدىم. سىنان جاناننىڭ دەرسىنى تىڭشايمەن. ئەمرى دورماننىڭكىنى تىڭشايمەن. ئۇندىن باشقا كىمنىڭكىنى تىڭشايمەن؟ سىنان جانان دېدىم، ئەمرى دورمان دېدىم، جانار تەسلىماننى تىڭشايمەن. ئۇنىڭدىن باشقا ئىسرافىل بالجىنى تىڭشايمەن. ئۇنىڭدىن باشقا يەنە نۇرغۇن ئادەملەر بار. ھازىر ئىسمىنى دەپ بولالمايدىغان. ھەمدى كاليونچىنى تىڭشايمەن. ئۇنىڭدىن باشقا كىمنىڭ بارتتى؟ سايىت چاملىجىنى تىڭشايمەن. مۇشۇنىڭغا ئوخشاش ئالىملار بار تۈركىيەدە. يەنى بۇلارنى كىملەر ياخشى كۆرىدۇ دېسىڭىز، ئالىي مەكتەپ بالىلىرىدىن سىنان جاناننى تونامسەن؟ ياكى بولمىسا تۈركلەردىن. ياكى بولمىسا ئەمرى دورماننى تونامسەن؟ نېمىنى تونامسەن دەپ بېقىڭ. كوممۇنىستلارمۇ تىڭشايدۇ ئۇنىڭ نەرسىسىنىچۇ. شۇ دەرىجىدە داڭلىق ئالىملار. جانار تەسلىماننى ئاڭلاپ بېقىڭ. جانار تەسلىماننىڭكى دۇنيادىكى ئەڭ چوڭ تۆت ئۇنىۋېرسىتېتنىڭكى تەكلىپ قىلىنغان ئوقۇتقۇچى ياكى بولمىسا پروفېسسور ياكى بولمىسا دوكتورلۇق ئۇنۋانلىرى بار. قاراپ بېقىڭ، قايسى تىلدا ۋېب تور بەتلىرىدە نېمىسى باركەن؟ فارسچە بار، ئىنگلىزچە بار، باشقا بىر قانچە تىلدا بار. بىر ئۇيغۇرچە يوق. ئۆزى بىلەن كۆرۈشتۈم. «خوجام، سىزنىڭ تەرجىمىھالىڭىزنى چىقاردىم. تارقاتتىم. مۇشۇ سىزنىڭ بېتىڭىزدە بىر ئۇيغۇرچە بەت بولسا بوپتىكەن» دېدىم. دېسەم، «ئەڭ ئاز مېنىڭ بىر ماقالەمنى تەرجىمە قىلسا، بالىلار، يا ئۇيغۇرلار، ئۇنىڭدىن كېيىن چىقىرىمەن» دېدى. «تەرجىمىھالىمنى قويساڭ بولىدۇ، ئايرىم ئۇيغۇرلار، ئۇيغۇرچە دەپ نېمە ئېچىپ بېرىمەن» دېدى. ئانداق بولسا بۇنىڭكىنى تەرجىمە قىلمىدى. بىر قېرىندىشىمىز قىلماقچى، تېخىچە قىلمىدى. مەسىلەن، ئەمرى دورمان ياكى بولمىسا باشقا سىنان جاناننىكىنى. بۇنى بىرسى قىلىش كېرەك. ھەممىسىنى بىز قىلىپ بولالمايمىز. شۇڭا مەن ھاياتىم، ئۆمۈر ھاياتىمىز چەكلىك بولغاچقا، بىز ھەممە ئادەمنى قىلىپ بولالمايمىز. شۇڭا بىز مۇستافا ئىسلام ئوغلى دەپ شۇنى بېكىتىپ، نۇقتىغا، شۇنىڭ كىتابلىرىنى تەرجىمە قىلىپ، ئاساسلىق كىتابلىرىنى تەرجىمە قىلىۋەتسەك، قالغانلىرىنى خەلق ئۆزى ياخشى كۆرگەن بولسا تەرجىمە قىلسۇن، بولمىسا ئۆزىنىڭ ئىشى دېدۇق. مۇنداق گەپ، قەدىرلىك قېرىنداشلار، ھەممىگە يېتىشىپ بولالمايمىز. شۇڭا بىزگە بۇيرۇق بېرىشنى خالىغان ياكى بولمىسا نېمىشقا شۇنىڭ ئادەمنى ئاتىۋالسا ئۇ بۇ دەيدىغانلار، ئانا سىز قىلىڭ قالغىنىچۇ. ماڭا ئىش ئۆگىتىۋاتقانلار بار يېقىندىن يانقىسىچۇ. سەن ئانىكىنى ئوقۇماي، ئۆزۈڭ تەرجىمە قىلغان كىتابتىن مانى ئوقۇساڭ بولىدۇ دەپچۇ. سىز نېمە ئىش قىلىسىز؟ سىز ئوقۇڭ ئۇنداق بولسا. تەرجىمە قىلغان بولسىڭىز ئوقۇڭ، باشقىلارمۇ ئاڭلىسۇن، تىڭشىسۇن. سىزنىڭكىنىلا تىڭشىمىسۇن، مېنىڭكىنىمۇ تىڭشىسۇن، باشقا ئالىمنىمۇ ئوقۇسۇن. سىزنىڭ ئىمانىڭىز، ئاشۇ ئادەمنىڭ كىتابىنى ئوقۇسىڭىز، ئىمانىڭىز ئۆزگىرىپ كەتكۈدەك ياكى بولمىسا، ئىمانىڭىز ئۇچقۇدەك ياكى بولمىسا، ئاشۇنداق بىر ئىمان بولسا، قانداق ئىمان سىزنىڭكى؟ ئابدۇلئەزىز بەشتوۋراق ئىككى ئېغىز گەپ قىلسا، ئۆزگىرىپ كېتەمدۇ سىزنىڭ ئىمانىڭىز؟ ئاللا سىزگە ئاشۇنداق ئىمان ئېيتىڭ دېدىما؟ مەن ما پوقنى يە دېسەم يەمسىز؟ مېنىڭكى بىر مىللەتنى، ھازىر قالپاقنى بەك چوڭ چاپلاۋاتىدۇ بىزگە. مىللەتنى پارچىلاۋاتىدۇ، ئانداق قىلىۋاتىدۇ، مانداق قىلىۋاتىدۇ. خىتاي كوممۇنىستلىرى تەربىيەلىسىمۇ ئابدۇلئەزىز بەشتوغرادەك ئادەمنى تەربىيەلەنمەيتتى. گەپ ما مۇشۇ. مەن ھۆكۈمەتنى بىر كۈن ئىشلەپ باقمىدىم. ئۆزۈمنىڭ قىلغان، ئوقۇغان داشۆدىكى خىزمىتىم، داشۆدىن ئوقۇش پۈتتۈرۈپ، ھۆكۈمەت ماڭا بەرگەن خىزمەتنى مەن بەش ۋاق نامىزىمنى ئوقۇش ئۈچۈن مەن ھۆكۈمەتتە ئىشلىمەيمەن دەپ بىر سېنت پۇل ئېلىپ باقمىدىم ھۆكۈمەتتىن. ئاشۇ ۋاقىتتا مەيدىمىزگە مۇشتلاپ چىقالىغان ئادەم ئاللادىن رىزقىمىزنى تىلەپچۇ. مەن بىرەر يا ئاقابەگە ياكى بولمىسا بىرەر جەمئىيەتكە، بىرەر دەرنەككە باغلىنىشلىق ئەمەسمەن. مېنىڭ مائاشىمنى ئاكادېمىيە بەرمەيدۇ. ياكى بولمىسا ياردەم بېرىدۇ، ياكى بولمىسا باشقا بىر جەمئىيەت بەرمەيدۇ مېنىڭ مائاشىمنى. ئۆزۈم ھالال ئىشلەپ تاپىمەن. ئەلھەمدۇلىللا، ئەركىن سىدىق ئاكىمىزنىڭ يازغان كىتابلىرىنى تارقىتىۋاتىمىز. ئۆزىمىز نەشر قىلغان، تەرجىمە قىلغان، ئۆزىمىز ئەمگەك قىلىپ، ئەجىر قىلغان ئەسەرلەرنى تارقىتىۋاتىمىز. ئۆزىمىز تەرجىمە قىلغاندىن كېيىن ئۇنى بېسىپ تارقىتىشقا بىز ھەققىمىز بار. بىز بۇنى تارقىتىمىز. بىز ھېچكىمنى ئوقۇماڭ دېيەلمەيمىز. ئوقۇپ بېقىڭ دەيمىز. ئەگەر خاتا بولغان بولسا، يېزىڭ كىتابنىچۇ. قولىڭىزغا قەلەم ئورناشقاندىن كېيىن، كەچكىچە ئاغزىڭىز بىلەن تىللاپ خەقنىچۇ، كىلاۋىيە مۇجاھىدلىرى بولماي، سانال ئالەمدە، مەۋھۇم ئالەمدە بىر نەرسە يېزىڭ. نېمىشقا ئۇخلايسىز؟ يېزىڭ ئۇنداق بولسا. ما كىتابنىڭ ياكى باتۇر تەرجىمە قىلغان مۇستافا ئىسلام ئوغلىنىڭ ما كىتابىنىڭ ما يېرى خاتا، مەنچە ياكى بولمىسا ما ئىمامنىڭ ما قارىشى بويىچە خاتا دەپ يېزىڭ ئۇنداق بولسا، خەق شۇ ئىمامنىڭ شۇ بويىچە خاتاكەن دەپ بىلسۇن. قۇرئانى كەرىمگە كۆرە مانداق يېرى خاتا دەپ يېزىڭ. قۇرئانغا كۆرە ئىسلام نېمىنى چۈشەندۈرۈپ قويدۇم. مەن ياخشى كۆرىدىغان كىتاب ئۈچۈن نۇرغۇن نەرسىلەرنى ئۆگەندىم بۇ كىتابتىن. شۇڭلاشقا مەن تەۋسىيە قىلدىم باتۇرغا، تەرجىمە قىلدى باتۇرچۇ. ئۇنىڭدا گۇناھ يوق. تەرجىمان تەرجىمە قىلىدۇ. نېمە بولسا شۇنى قىلىدۇ، تەرجىمىگە سادىق بولۇش كېرەك. تەرجىمان ئايەتتە ئاق دەپ يازغان بولسا، كۆك دەپ ئۆزگەرتىۋەتسەك تەرجىمە بولامدا؟ بىزنىڭ ئۆمرىمىز تەرجىمانلىق بىلەن ئۆتتى. ياپونلۇقلارغا تەرجىمان بولدۇم. تاغلارغا چىقتىم. 97-يىلى تىبەتكە يېقىن تاغقا چىقتىم. 7000 نەچچە يۈز مېتىر ئېگىزلىككە چىقتى ياپونلۇقلار. مەن تەرجىمانلىق قىلغان ئىككىلا ئۆمەك غەلىبە قىلدى. چوققىغا چىقتى. 97-يىلى كيوتودىن كەلگەن ئۆمەك. 2000-يىلى ۋاسىدا، نېمىدىن كەلگەن؟ ئاساخى تىۋىدىن كەلگەن. ۋاسىدا دايغوكۇنىڭ ئوقۇغۇچىلىرى، ئۇنىۋېرسىتېتنىڭ ئوقۇغۇچىلىرى بىلەن كەلگەن. ئۇنى كېرىيەنىڭ تاغلىرىغا چىقتىم. مۇز تاغلار. غەلىبە قىلدى ئۇلارنىچۇ. تەرجىمانلىق قىلدىم. ئۇ ئىشنى كېيىن قىلمىدىم. نېمىشقا قىلمىدىم؟ مەن مالار بىلەن بىرگە بۇ ياپونلار بىلەن ياكى بولمىسا شۇ ۋاقىتتىكى قارىشىم شۇ-دە، بۇلار ھاراق ئىچىدىكەن، بۇلار بىلەن بىر يەردە بولۇپ قالىدىكەنمەن. شۇڭا مەن بۇ ئىشنى قىلمايمەن دەپ تاشلىۋەتتىم. بولمىسا شۇ چاغدا دۆلەتلىك ئىمتىھانغا قېتىلىپ، ياپونچە تور گايد لايسېنسنى ئالغانتىم. گو-كارت دەيدىمۇ يەنە؟ گو-كارت ئالالماي يۈرۈۋاتقان نۇرغۇن بالىلار بار. شۇ ۋاقىتتا ئۆگەنگەن ياپون تىلىمنى 15 يىل ئىشلەتمىگەنتىم. ما قېتىم كېلىپ يەنە قايتىدىن ياپونىيەگە بېرىپ، ساياھەتكە بېرىپ، ئۇنىڭدىن كېيىن شىركەتنى قۇرغاندىن كېيىن بىر قانچە بالىنى ساياھەتكە ئاپاردىم. قايتىپ كەلگەندىن كېيىن ئەيەردە كۈچلەندۈردۈم. 2 ئاينىڭ، 1.5 ئاي ئوقۇدۇم زاتى. 1.5 ئاي ئوقۇپ كېلىپ، قايتىدىن ئىمتىھانغا قاتناشتىم. ياپونىيەچىدە بەش دانە سەۋىيە بار. مەن ئىككىنچى سەۋىيە بولاپ ئۆتتۈم. بىرىنچى سەۋىيەگە ئىمتىھان بېرىتتىم، ئۇنى ئۇنتۇپ قاپتىمەن. 3-ئاينىڭ 8-گىچە قەدەر، قېنى، 4-ئاينىڭ 7-كۈنىگە قەدەر تىزىملىتىشىم كېرەككەن. ئۆتەپ كېتىپتۇ ۋاقتى. ئىنشاللا 12-ئاينىڭكى 4-كۈنى بېرىمەن. شۇنىڭغا تىزىملىتىمەن. بىرىنچى دەرىجىلىكنى ئۆتىمەن ئىنشاللا. تۈركلەرنىڭ ياپونچە بىلىدىغانلىرى بار، كانجىنى بىلمەيدۇ. ئىنشاللا ئەتە يىغىندىن كېيىن، قەدىرلىك قېرىنداشلار، ئەتە مېنىڭمۇ ناھايىتى ئەتە بولۇپ بولدى ھازىر. پروگرامما بەك جىددىي ئەتە. ئىنشاللا ئەتىگەنلىك ئىشخانىغا بارىمەن. ئەركىن ئاكامنىڭ تور كىتابىدىن يەنە بەش نۇسخا، بەش يۈرۈش باستۇرۇپ، ئاكادېمىيە يىغىنىغا ئەكېلىمەن. ئەركىن ئاكامنىڭ باشقا يەتتە كىتابى بىلەن بىرگە 12 كىتابنى تىزىمەن. باھاسى ئەركىن ئاكامنىڭ يەتتە كىتابى 125 لىرا، ما كىتابى 175 لىرا، 300 لىراغا سانايدىغان نوچى بولسا كىتابنى ساتىمىز. ئوقۇغۇچىلارغا 25% ئەرزان ساتىمىز. ئۇنىمۇ دەپ قوياي. شۇڭا بۈگۈن دوپپا بايرىمىدىن باشلاندى. بۇ دوپپىنى مەن دائىم كىيىپ يۈرگۈلۈك. شۇڭلاشقا بۇ دۇنيادا دوپپىمىزنى ئېلىپ ئويلانمىساق بولمايدىغان ئىش بار. ئۇنىڭ بىرسى، ئاللانىڭ ئىقرا دېگەن ئايىتىنى توغرا چۈشىنىش، قەدىرلىك قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن ھەرىكەت قىلىش. قۇرئاننى، قۇرئان كىتابى، كائىنات كىتابى، ئىنسان كىتابى، ھادىساتلار كىتابىنى ئوقۇش. ئۇندىن باشقا ئۆزىمىزنىڭكى مىللىي ئۆرپ-ئادىتىنى ساقلاپ قېلىش. دوپپا كىيىش ھالالمۇ، ھاراممۇ؟ دوپپا بايرىمىنى ئۆتكۈزۈش ھالالمۇ، ھاراممۇ؟ مانداق سوئاللارنى سوراپ يۈرگەن بولساڭلار، بۇنىڭ ھالال-ھاراملىقىنى بىلمەي، كەچكىچە باشقىلاردىن سوراپ يۈرگەن بولساڭلار، ئىمانىڭلارنى قايتىدىن يېڭىلاڭلار. قەدىرلىك قېرىنداشلار، ئەگەر ئۇيغۇر ئۈچۈن ئىش قىلساق، جەھەننەمگە شۇقماي كىرىپ كېتىمىز دەپ يۈرگەن بولساڭلار، ئاندا بولسا سىز ئىسلام دىنىنى چۈشەنمەپسىز. ئاللانىڭ ئايىتىنى چۈشەنمەپسىز. شۇنداقمۇ يا؟ پەننىي بىلىم، دىنىي بىلىم دەپ ئايرىۋالغان بولسىڭىز، ئاندا بولسا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قۇرئانى كەرىمدە نېمىگە بۇيرۇغانلىقىنى بىلمەپسىز. تۇنجى ئىقرا دېگەن ئايەتنى چۈشەنمەپسىز. مەن شۇڭلاشقا، قەدىرلىك قېرىنداشلار، سىلەرگە مۇراجىئەت قىلدىم. ئەگەر مەن ئىنگلىز تىلى ئۆگىنىپتىمەن، ياكى بولمىسا مەن تۈركچە ئۆگىنىپتىمەن، ياكى بولمىسا ياپونچە ئۆگىنىپتىمەن، ھەر قانداق تىل ئۆگىنىپتىمەن، مەن مۇشۇ دۇنيادا مۇشۇ ئۆگەنگەن تىلىمنىڭ زاكىتىنى بېرەي، مەن تەرجىمە قىلغان كىتاب بارمۇ دېسەڭلار، پروژە بار، تۈر بار. يابانىي گۈۋەرجىننى، مانا ئېتىلىپ قالدى ما تېلېفون. يابانىي گۈۋەرجىننى 15 يىل بۇرۇن گۈلچېھرە ھەدىمىز ئوقۇپ قاپتىكەن، باشقا قېرىنداشلار بىلەن بىرگە رادىيودا ئىشلەيدىغان. ھازىرمۇ تىڭشاۋاتىمىز. پايلىشىپتىن 4000دىن ئارتۇق كىشى تىڭشىدى ئۇنى شۇ. شۇنداق ئوبدان يېزىپتىكەن-دە ئۇ ئەسەرنى. 10 يىل تۈرمىدە، ھاياتمۇ ئەمەسمۇ بىلمەيمىز ھازىرچۇ. ئاشۇ كىتابنى 100 تىلغا تەرجىمە قىلىپ باقىلى قېنى. 20 بەتلىك، 15 بەتلىك بىر ماقالە، ھېكايە، شۇنداقمۇ؟ بۇنى گرىنپىسچىلار، يەنى گرىنپىس دېسەم باشقا بىر نەرسە ئويلاپ قالماڭلار، يېشىللار پارتىيىسىمۇ بېشىدا كۆتۈرىدۇ ئەگەر شۇ ماقالىنى كۆرسە. ياۋروپانىڭ ھەر قانداق تىلىغا تەرجىمە قىلالايسىز. ياپونچىغا تەرجىمە قىلدى، كورېيەچىگە تەرجىمە قىلدى، ئەرەبچىگە تەرجىمە قىلدى. ما ئەزھەردە باشقا يەردە ئوقۇغان قېرىنداشلار، بەلكىم تەرجىمە قىلىنغاندۇ؟ قىلىنمىغاندۇ بەلكىم. كەپتەر توغرىلىق گەپ قىلىدىكەن، ئاللا توغرىلىق گەپ يوق دەپ. شۇڭا سىز نېمە تىل ئۆگەنگەن بولسىڭىز، شۇنىڭكى مەن نېمىسىنى بېرىمەن، زاكىتىنى بېرىمەن دېگەن بولسىڭىز، يا ئۆزىڭىز بىر ئىش قىلىڭ، بولمىسا ئىش بارمۇ دېسىڭىز، ئۇيغۇرمەن تور، ئۇيغۇرمەن تەرجىمە تەھرىر ئىشخانىسىغا كېلىڭ. ئەزا بولۇڭ، قېرىندىشىم. مۇستافا ئەسلەمئوغلۇنىڭكىنى تەرجىمە قىلمايمەن دېسىڭىز، بىز قىلىۋېرىمىز ئۇنىچۇ. باشقا كىتاب بار. تامام؟ ھەمدە كالۇنجىنىڭ كىتابى بار، جانار تەسلىماننىڭ كىتابى بار، ئەمىر دورماننىڭ كىتابى بار. ئىسرافىل بالجىنىڭ كىتابى بار، بايراقدار بايراقلىنىڭ كىتابى بار. نۇرغۇن كىتاب بار، قەدىرلىك قېرىنداشلار. باشقىلارنى سىلەر ئۆزۈڭلار قىلىڭلار. قىلىۋاتىدۇ بالىلار. ئۆزۈڭلار قىلىڭلار، قىلساڭلار بولىدۇ. مىسىردىن نۇرغۇن بالىلار كېلىگلىك، شۇ بالىلار قىلدۇرساڭلار بولىدۇ يەنە. ئىنشاللا ئاكادېمىيەدە قىلالىساق، مىسىردىن كەلگەن قېرىنداشلىرىمىزغا تۈركچە دەرسنىمۇ ئورۇنلاشتۇرۇشنى ئويلاۋاتىمىز. ئابدۇۋەلى ئايۇپ قېرىندىشىمىز ئوقۇغۇچىلارنى تاپسا، بىز بۇنى بىر يەرگە پروژە قىلىپ سۇنۇپ، ئاشۇ بالىلارغا تۈركچىنى ھەقسىز ئۆتەپ بېرىشكە تىرىشىمىز، قەدىرلىك قېرىنداشلار. مىسىردىن كەلگەن قېرىنداشلار، ھەممىڭلار قارشى ئالىمىز. ئىستانبۇل، تۈركىيە بامباشقا بىر يەر، قەدىرلىك قېرىنداشلار. تۈركىيەنى تىللاپ ئۆز ۋاقتىدا شامدا تۇرغان ۋاقتىمدا، ئۇ دېگەن ياۋروپالىشىپ كەتتى، گاۋۇرنىڭ مەملىكىتى، ئۇ بۇ دېگەنلەرنىڭ ھەممىسى كەلدى تۈركىيەگە. ھەممىسى كېلىپ، خىجىل بولماستىن تۈركىيەنىڭ ۋەتەنداشلىقىنى ئالدى. شۇڭلاشقا چوڭ سۆزلىمەڭلار، قەدىرلىك قېرىنداشلار. ھاياتىڭلاردا بارمايمەن دېگەن تۈگمەنگە نەچچە قېتىم بېرىپ قالىسىلەر. گەپ ئۇزۇن سوزۇلۇپ كەتتى. ھاياتىمىزنى مەنىلىك ئىشلارغا تەقدىم قىلايلى. ئەگەر ئۇ ئىشقا تەقدىم قىلمىساق، ھاياتىمىز بوش ئەتسە، ئۇنىڭ ئورنىنى باشقا بوش نەرسىلەر ئىگىلەيدۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭا فەسەببىھ بىھەمدى رەببىكە فەرغەب. بىكار بولغان ۋاقتىڭدا، شۇنداقمۇ يا؟ بوش بولغان ۋاقتىڭدا ئاللاھقا فەسەببىھ، تەسبىھ ئېيتقىن. بولمىسا ئۇنىڭ ئورنىنى شەيتان توشقۇزىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. لىيەبلۇۋەكۇم ئەييۇكۇم ئەھسەنۇ ئەمەلە. نېمىشقا يارىتىپتىمەن، نېمىشقا ھاياتمەن دېگەن سوئالنىڭ جاۋابى شۇ. لىيەبلۇۋەكۇم ئەييۇكۇم ئەھسەنۇ ئەمەلە. قايسىڭلارنىڭ ياخشى ئەمەلنى، ھەسەن ئەمەلنى قىلالايدىغانلىقىڭلارنى سىناش ئۈچۈن ساڭا ھاياتلىقنى بەردىم دەيدۇ ئاللا سۇبھانەھۇ تائالا. ياشاشتىكى مەقسەت شۇ. شۇڭىمۇ ئوقۇ، ئىقرادىن باشلا. ئاللا سۇبھانەھۇ تائالا ھەرگىزمۇ يادلا دەپ چۈشۈرمىدى ئايەتنىچۇ. ياكى بولمىسا دىنىي بىلىم ئوقۇ ياكى پەننىي بىلىم ئوقۇ دېگەن گەپ يوق. ئوقۇ دەيدۇ، شۇنداقمۇ يا؟ ئەمما ئاللانىڭ ئىسمى بىلەن ئوقۇ. شەيتاننىڭ ئىسمى بىلەن ئوقۇپ سالمىغىن، ئى ئىنسانلىق، دەۋاتىدۇ. شۇڭلاشقا قېرىنداشلار، بۈگۈن دوپپا بايرىمىمىزكەن، ھەممىمىزنىڭ دوپپىسىنى ئالدىمىزغا ئېلىپ قويۇپ، ئويلىنىشقا تېگىشلىك مەسىلىلەر كۆپ. شۇلارنىڭ ئىچىدىمۇ مۇھىمنىڭ مۇھىملىرى بار. ئەڭ مۇھىم نەرسىنىڭ ئىقرا ئىكەنلىكىنى، ئۇنى چۈشىنەلمەي قالغانلىقىمىزنى بىلدۇق. شۇڭلاشقا تور تەرجىمە، ھېلىقى ئۇيغۇرمەن تەرجىمە تەھرىر ئىشخانىسى شۇنىڭ ئۈچۈن قۇرۇلماقچى، قۇرۇلىدۇ. ھازىر قۇرۇلۇۋاتىدۇ. مانا بۇ گەپنى مەن مۇنداقلا چىقىرىپ قويسام، كەينىمدىن گەپ تېپىپ، بۇنى شۇنداق داڭقىنى چىقىرىۋەتتىڭلار. ئەمدى بۇنىڭغا ئەزا بولىدىغان ئادەم كۆپىيىپ كېتىدۇ. بۇنىڭ قانداق قىلىمىز ئەمدى؟ ئامال يوق. شۇڭا قەدىرلىك قېرىنداشلار، ئاينىدا ئىشلار بار قىلماقچى بولغان. شۇنىڭغا سىلەر ياۋروپادا ياكى بولمىسا ئامېرىكىدا ياكى باشقا يەردە بولۇڭلار، قىلىدىغان ئىش جىق. ئامېرىكىدىن بىر مەلكوم ئەكسنىڭ كىتابىنى ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىدىغان يىگىتنىڭ ياكى خانىم قېرىندىشىمىزنىڭ چىقىشىنى ئۈمىد قىلىمەن. نۇمان ئەلىخاننىڭكىنى ئەركىن سىدىق ئاكىمىز قىلىۋاتىدۇ، قىلدى. دوكتور ياسىر قازىنى قىلدى. شەيخ خالىد ياسىننىڭ بەزىلىرىنى بىز قىلدۇق. يەنە نۇرغۇنلىرى بار قىلىشقا تېگىشلىك ئىشلار. ئەگەر سىلەر توغرا تاپساڭلار، قىلىڭلار، قەدىرلىك قېرىنداشلار، قىلىدىغان ئىش بەك جىق. ئۇنداق بولسا بۈگۈن مۇشۇنچىلىك بولسۇن. ماۋۇ مىكروفون 15 لىرالىق مىكروفون. بىر ئاي بۇرۇن 10 لىرا ئىدى، بۇ 15 لىراغا ئۆسۈپتۇ. ئۇنى ئالدىم، ناھايىتى ياخشى ئاۋازىم چىقىۋاتىدۇ دەپ ئويلايمەن. تېخىمۇ ياخشى مىكروفونلارنى ئېلىپ، سىلەر بىلەن تېخىمۇ ياخشى مەزمۇندىكى سۆھبەتلەرنى ئۆتكۈزۈشكە تىرىشىمەن، ئىنشائاللا. ھايات تەن بىلەن بولسا، ئاللا بەرگەن جاننى ئاللا ئۆزى ئالىدۇ. ئاللانىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار، ئوقۇيلى، ئوقۇتايلى. يا كىتاب ياز، ياكى باشقىلار كىتابىڭنى يازغۇدەك ئىش قىل، دېگەن بىلەن تۈگىتىمىز. ئاللانىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.